شخص کا جہان میں وسیلہ حسین ہے۔ اس شخص کا، تہاݙی کیا بات ہے، اس شخص کا جہان میں وسیلہ حسین ہے۔ میں تریجھی لائن ہی پڑھݨا چاہنا۔ میں چاہنا ہے جیڑھا ٻال پلاس چاتی کھڑے، پتہ نہیں پچھلے کوں مریندے یا میکوں ݙکھیندے، ٻہہ نہیں ویندا۔ میں آہدا ٻہہ ونڄے تے میں لائن پڑھاں چا۔ سوار نانے دی پشت اتے ٻیٹھا زہرا دا چین رہ ڳئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضرت قبلہ خطیب ملت قبلہ کوثر القادری صاحب تشریف گھن آئن سائیں، اے جتنا ݙاڑھی نویں کرن نا، میکوں ول ہی پتہ لڳ ویسی۔ جی اللہ تہاݙی حیاتی کرے۔ ساݙے پیارے ساتھی ہن، باکمال ساتھی ہن، پر رونق اور واحد ڈیرہ غازی خان دا عالم ہے اے حضرت، جیڑھا ساڑ کہیں نال نہیں رکھدا۔ بڑا ٹھرݨ والا بندہ ہے، اللہ ایکوں سلامت رکھے۔ ایکوں ٹائم نہیں سے ݙتا، اے وقت ہی کاوڑ نہیں کیتی، مجبوری سمجھی سی۔ میں آہدا کیا پیاں، سوار نانے دی پشت اتے ٻیٹھا زہرا دا چین رہ ڳئے۔ نبی نے سجدے کوں طول بخشے، ݙیہدا سارا دارین رہ ڳئے۔ جعفر پچھدے وے مولویا، نماز باطل ہے یا مکمل؟ نبی نے سجدہ خدا کوں کیتے، دماغ دے وچ حسین رہ ڳئے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ سبحان اللہ۔ وسیم راضی ہیں؟ ہیں؟ چلو، اللہ پاک تو، چلو، نہ ہی آون تو میں تو تقریر کریندا ٻیٹھا۔ کیا بات ہے۔ الحمد للہ، الحمد للہ الرحمن، علم القرآن، خلق الانسان، علمہ البیان۔ سبحان اللہ، سبحان اللہ۔ الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان۔ سبحان اللہ، سبحان اللہ۔ أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وفديناه بذبح عظيم وتركنا عليه في الآخرين۔ سلام على إبراهيم۔ سبحان اللہ۔ کائنات دے عابد ساریاں دا، کلہم اقبال حسین۔ سبحان اللہ۔ قرآن حسین دے نال ہی وی، قرآن دے نال حسین۔ ݙتے دین دی خاطر وچ کربل، وت ڳݨ ڳݨ مال حسین۔ اڄ دین توں پچھ ودا آہدا ہے، ٻہوں وݙا لجپال حسین۔ سبحان اللہ۔ جنہاں ہتھ چاتے انہیں دا شکریہ، جیڑھے ایݙے ٻیٹھے ݙیہدے وے تہاݙا ہی شکریہ۔ میں وت پیا پڑھداں، کائنات دے عابد ساریاں دا، کلہم اقبال حسین، قرآن حسین دے نال ہی وی، قرآن دے نال حسین۔ سبحان اللہ۔ اللہ ٻچے نال آباد رکھے، کوئی ݙکھ نہ ݙیکھے۔ کائنات دے عابد ساریاں دا، کلہم اقبال حسین، قرآن حسین دے نال ہی وی، قرآن دے نال حسین۔ تساں سوہݨا ٻیٹھے سݨدے وے، میݙا دل ہے میں تہاݙے منہ کر کے لائناں پڑھداں۔ کائنات دے عابد ساریاں دا، کلہم اقبال حسین، قرآن حسین دے نال ہیوی، قرآن دے نال حسین، ݙتی دین دی خاطر وچ کربل، وت ڳݨ ڳݨ مال حسین۔ اڄ دین توں پچھ ودا آہدا ہے، ٻہوں وݙا لجپال حسین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے سئیں، ٻہوں وݙا لجپال حسین۔ ہک لائن ٻئی سݨو چا قبلہ عبدالرزاق سئیں، لوک زمین خرید کریندے کھٹیاں کھاوݨ کیتے۔ ندیم میکوں مٹھا مٹھا گلہ کیتے، ڄݨوں پچھلے سال آیا میں، کوئی شہادت تھوڑی پڑھی ہاوی۔ میں آکھیا اڄ میں کیا پڑھݨے؟ ایں آکھے تیں حسین توں سڄے کھٻے نہیں تھیوݨا، تیں پیر حسین دا ذکر کرݨے۔ میں ہیں واسطے پیا آہداں، لوک زمین خرید کریندے کھٹیاں کھاوݨ کیتے، حسین زمین خرید کیتی، یارو پتر کہاوݨ کیتے۔ تیݙی جوانی ہووے پتر کہاوݨ کیتے، عباس نے مشکاں بھریاں ہن، یارو بازو کٹاوݨ کیتے۔ شبیر نے سجدہ کیتا ہا، یارو دین بچاوݨ کیتے۔ عین ہے، بھلا ہووے سئیں، اللہ تہاݙی آواز وچ برکت پاوے۔ عین ہے تے غین کائے نہیں، ݙکھ ڈھیر ہن تے چین کائے نہیں۔ اس بندے نوں وی پتھر سمجھیں، جیندے دل وچ حسین کائے نہیں۔ حضرت چلے معراج کو، بلغ العلیٰ بکمالہ، اندھیرا تھا اجالا ہوا، کشف الدجیٰ بجمالہ۔ قرآن با اخلاقش گواہ، حسنت جمیع خصالہ، صدقا یقینا راسخا، صلوا علیہ وآلہ۔ سارے مل کے پڑھو، اللہم۔ صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ حضرت امام حسین علیہ السلام دی عمر مبارک کربلا وچ 10 محرم کوں 58 سال، 6 مہینے، 14 ݙینہہ تے 5 گھنٹے ہئی۔ توجہ ہے جناب دی؟ میکوں آکھیا جو انہیں ٹوٹل حسین پڑھݨے، تساں ذہن میݙے پاسے رکھو۔ میں کوشش کریساں ایسی نوکری کراں جیندے نال ڈیرہ غازی خان والے راضی ہوون نہ ہوون، شہیدیں دا سلطان ضرور راضی ہووے۔ کیا بات ہے تہاݙی۔ میں عرض پیا کرینا، میݙے مرشد حسین دی ظاہری عمر 58 سال، 6 مہینے، 14 ݙینہہ تے 5 گھنٹے ہے۔ اور یاد رکھائے، میݙے حسین کربلا وچ 3 محرم کوں خیمے لائن۔ توجہ ہے سئیں؟ 3 محرم کوں خیمے لائن، 7 محرم تک جناب حر حضرت امام حسین دے خیمے پنج دفعہ پٹوائن۔ پنج دفعہ خیمے پٹوائن، کیونکہ فوجی ہا، جرنیل ہا یزیدی فوج دا۔ ول او آہدا کہیں ویلے اتھاں پٹو، اتھاں لاؤ، مقصد ہا تنگ کرݨا، لیکن اے نہ پتہ ہا کہ توں حسین دا نوکر بݨ کے ویسیں۔ علماء خطباء انہیں کوں سیو کرو، اے چیزاں، نعت خوان حضرات ٻیٹھے ہوئے، اے سیو کرو، اے ولا زندگی دا کوئی پتہ کائنی، نہ اے میکوں موضوع لیسن، نہ میں پڑھساں۔ میں آہدا کیا پیاں، 3 محرم کوں حضرت میݙے مرشد حسین نے، بسم اللہ سئیں، کربلا وچ خیمے لائے اور 7 محرم کوں آپ دا پاݨی بند تھئے۔ 7 محرم کوں پاݨی بند تھئے۔ سمجھ آندی پئی ہے سئیں؟ 7 توں لا کے 10 تک پاݨی بند۔ آپ نے 10 محرم کوں ترائے ݙینہواراں دا پیاسا ہووݨ دے باوجود، آپ ڄاݨدے ہو کہ آپ نے کتنا لاشاں اپݨے ہتھیں نال چاتیاں؟ نہیں پتہ تاں میں تہاکوں ݙسا ݙینا، تساں دعا کرائے۔ 71 لاشاں میݙے حسین اپݨے ہتھ نال چاتیاں۔ اللہ اکبر۔ اے منہ دا گرا نی سر، اے ٻال تمبو اچ آون نا، تھوڑا جیہاں کوئی مݨ کھن دا، تاں او وی قبلہ آہدن پاݨی پلاؤ۔ تے حسین ترائے ݙیہاڑیں دا پیاسا ہے۔ 71 لاشاں چاتے نس۔ کیمرہ مین سوہݨا بیٹا سݨدئیں، اے میݙا کمال نی، تیݙی ماء دے کھیر دا کمال ہے۔ حسین دا ذکر شرارتی ماء دے پتر نی سݨدے، شریف ماء دے پتر کریندے وی ہن، سݨدے وی ہن۔ شرارتی ماء دا پتر منبر تے ہی ٻاہوے تاں چگھاڑ کے ویندے پیا، لتاڑ کے ویندے پیا، لوکیں کوں لڑا کے ویندے پیا۔ کوئی شرارت ہوندی ہے نا وچ۔ تے میں شریف ماء دا پتر ہاں تے شریف ہی لوگ میکوں پسند کریندن۔ میں تہاکوں آہدا کیا پیاں، میݙے مرشد حسین، لجپال حسین، باکمال حسین، تساں سوہݨا بیٹے سݨدے وے، ہمیشہ پچھلے سال ہی سوہݨا سݨیا ہوئے۔ حسین پاک نے ترائے ݙیہاڑیں دی پیاس برداشت کیتی ہے۔ اور 10 محرم کوں ندیم خان، تیݙے مرشد حسین نے اپݨے ہتھ نال اٹھ بھراویں دیاں لاشاں چاتن۔ لفظ اثر کریندا پئے۔ کربلا دے واقعے کوں سݨیا نہ کرو، محسوس کیتا کرو۔ اڄ تاں 7 محرم ہے، ٹکے دا بندہ ہی فوت تھی ونڄے نا، بندے ترائے ݙیہاڑاں ٻیٹھے رہ ویندن ساتھا لا کے۔ ترائے ݙیہاڑاں پوریاں ٻاہندن کاکا سئیں۔ بھلا دن مالک دی مرضی ہے میاں۔ وݙا جوان ہئی، فوت تھی ڳئے، ارمان تھئے، جنازے تے نسے پہنچ سڳے، اڄ آئے ٻیٹھے ہیں۔ اے نکے نکے بندے تے ترائے ݙیہاڑاں بندے سیریس تھی کے ٻاہندن۔ اڄ تاں 7 محرم ہے، کم از کم سیریس تھی کے حسین دا ذکر سݨو، نبی راضی تھی ونڄے۔ میں سر خطابت اچ 27 سال تھی ڳئے میکوں۔ میں 7، 8، 9، 10 محرم عبادت سمجھ کے پڑھدا، اور اس واسطے میں اپݨے دل وچ کوشش کرینا حسین مرشد راہوے۔ ایں واسطے کربلا دے واقعے کوں ندیم خان سݨو نا، ایکوں محسوس کرو، محسوس کرو۔ تحری میں کیا آہدا پیاں، میݙے مرشد حسین نے اپݨے ہتھ دے نال اٹھ بھراویں دا لاشا چاتے۔ تساں بھرا دا کنڈا کڈھو، رو پوندے وے، اوں کنے تاں پچھو جیڑھا غازی دے بازو کٹھے کریندا ٻیٹھے۔ تہاݙی کیا بات ہے؟ تساں بھرا دا ݙکھ برداشت نہیں کر سڳدے، بخار ہووے تہاکوں اوندے کنے زیادہ تھی ونڄے، اوں کنے پچھو تاں سہی، او اپݨے بھراویں دا لاشا چیندا ودے۔ اٹھ بھراویں دا لاشا چاتے نس۔ چھی بھتریجیں دا میرے ٻچو لاشا چاتے نس، چھی بھتریجیں دا، قاسم توں لا کے عبداللہ تک۔ اور چھی بھݨیجیں دا لاشا چاتے نس، جناب عون توں لا کے محمد بن عبداللہ تک۔ تہاݙے ٻچے دی میں تساں ہتھ چاتے، میں تہاݙا شکریہ ادا کرینا۔ اور آپ نے اپݨے نانے دے 16 صحابہ دا لاشا چاتن، جناب حبیب ابن مظاہر توں گھن کے جناب جون تک۔ ول جیڑھے ویلے اپݨی واری آئی ہے، ہوں ویلے حسین گھبرایا نہیں۔ اتھوں میݙی تقریر شروع تھیندی پئی وے، میں ایرا کوشش کیتی ہے بݨاواں، تہاݙی توجہ بݨ ڳئی ہے ماشاءاللہ۔ میں کیا آہدا ٻیٹھاں، حسین اپݨی تیاری کیتی ہے۔ ہوں ویلے ظہر توں عصر دے درمیان دا وقت ہا۔ آپ نے جیڑھی پڳ پاتی ہے، او ہئی حضرت امیر حمزہ پاک دی۔ تساں توجہ نہیں فرمائی۔ اے اتھائیں ڈیرہ غازی خان اچ قل خوانیاں تھیون، علامہ عبدالرزاق صاحب کوں پتہ ہے۔ او جیلے پڳ پویندن نا، ساریاں تاں ہنڄ نویاں، چاچے، مامے، مسات نویاں پڳوں ݙیندن، مگر ہک گھر وچوں پڳ آندی ہے جیڑھی میلی وی ہوندی ہے، پراݨی وی ہوندی ہے۔ او آہدے نے پیو دی پڳ ہے، او پواؤ۔ جیڑھے ویلے حضرت حسین ونڄݨ پن، آپ دے سر تے سید الشہداء حضرت امیر حمزہ دی پڳ، جیڑھی بی بی زینب مدینے وچوں چا کے آئی ہئی، کوئی اوکھا ویلا آ سڳدے، او پڳ میݙے حسین پاتی ہے۔ جیڑھے روندے ٻیٹھے وے، اللہ کرے رات تھیوے تہاکوں حسین دیدار کراوے۔ میں قربان ہو جاواں، پڳ پاتی نے حضرت امیر حمزہ پاک دی۔ آکھو جعفر قریشی، ولا ولا تہاکوں ݙسیندا پیاں، آپ نے کمر بن ٻدھے۔ اے دبئی راہندن، شارجہ راہندن، مسقط راہندن، عربی جݙݨ گھوڑے تے ٻاہون ہک کمر بن ٻدھیندن۔ ہݨ تاں او گاؤن بݨیا ہویا ہوندے، پہلے ہوندا کمر بن۔ آپ نے کمر بن ٻدھے امام حسن مجتبیٰ دا۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کمر بن ٻدھے امام حسن مجتبیٰ دا۔ میکوں ساؤنڈ والا ہی بڑا سوہݨا ٻیٹھا سݨدے، تہاݙی بات ہی کیا ہے۔ کمر بن ٻدھے امام حسن مجتبیٰ دا۔ ول آکھو جعفر قریشی ٻیا، ٻیا جواب اے ہے، مونڈھے تے جیڑھی چادر رکھی ہے نا، او ہے نانے رسول دی۔ کیا بات ہے، سبحان اللہ سئیں، سبحان اللہ۔ مونڈھے تے جیڑھی چادر رکھی ہے، او ہے نانے رسول دی، نانے رسول دی۔ عمامہ ٻدھے ݙاݙے حمزے پاک دا، کمر بند ٻدھے امام حسن مجتبیٰ دا۔ میں لاوارثے مجمع وچ نہیں پڑھدا ٻیٹھا، تہاݙا چہرہ ݙیکھ کے ٻیٹھا پڑھدا۔ کمر بند ٻدھے امام حسن مجتبیٰ دا، اور چادر رکھی ہے نانے رسول دی۔ اور آپ نے ہک مندری پاتی ہے، او مندری ہے آپ دے وݙے چاچے حضرت جعفر طیار دی رضی اللہ تعالیٰ عنہ، جیڑھا قادسیہ the hero ہے، اوندی مندری پاتی۔ عربیاں دی اڄ وی عادت ہے، تہاݙے ٻچے اے چارے بھرا جیون ہوون حضور دے یاراں دے صدقے، پچھ گھنو وی نہیں ہن، او مندری پاتی ہے۔ جݙݨ عربی دا شاجہ ہوون نا تاں وݙیرے دیاں چیزاں پہنن۔ مندری پاتی حضرت جعفر طیار دی۔ آکھو جعفر قریشی من ڳئے ہیں۔ اے مندری پاتی ہے جعفر طیار دی، پڳ پاتی حضرت امیر حمزہ پاک دی، کمر بند ٻدھے امام حسن مجتبیٰ دا، ول مونڈھے تے چادر رکھی ہے نانے رسول دی۔ گھوڑا کیڑھا ہا جیندے اتے حسین ٻیٹھے؟ کیا بات ہے۔ گھوڑا کیڑھا؟ گھوڑے دا ناں مرتجز ہا۔ اے یمن دے بادشاہ نے میرے نبی کوں تحفے وچ ݙتا ہا، ہوں ویلے ٻچونگڑا ہا، چھوٹا جیہاں، لیکن میرے نبی والی کوں پالیا ہا۔ ول آپ نے اے گھوڑا ݙتا ہا امام حسن مجتبیٰ کوں۔ امام حسن مجتبیٰ نے جیڑھے ویلے علی اکبر دنیا تے آیا ہا نا، تے حضرت امام حسن نے حسین کوں تحفے وچ ݙتا ہا کہ تیݙا پتر ہے ساݙے نانے دی شکل والا، اے میں تحفے وچ ݙیندا پیاں، جلے علی اکبر چوکھا تھی ونڄے، ایکوں اپݨے نال ٻلہاویں۔ اے یمن دا گھوڑا ہاوے سر، ایسا قیمتی گھوڑا ہاوے۔ اے حضرت حسین دا اشارہ سمجھ گھندا ہا۔ 16 سال حسین ایندے تے سواری کیتی ہے، بور تاں نہیں ویندے ٻیٹھے۔ اے آکھو ول سبحان اللہ۔ ہک آئے دیر نال ہی وے، ݙوجھا تریڑی ٻدھی ٻیٹھے وے۔ ہائے دنیا میݙا انتظار کریندی، اڄ تساں میکوں پہلے اݙے دا انتظار کرائے، ول ہݨ اتھاں میں ندیم کنے دھارے بدلے گئے۔ توجہ ہے کہ کوئی نہ سرکار؟ میں آہدا کیا پیاں، میݙے حسین نے گھوڑا جیڑھا استعمال کیتے، او نبی نے امام حسن کوں ݙتا ہا، امام حسن نے حسین کوں ݙتا ہا۔ میݙا خیال ہے ہݨ سمجھ ڳئے وے۔ ولا جیڑھی تلوار آپ نے چاتی ہے، او کیندی ہے؟ سبحان اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سبحان اللہ۔ ندیم خان انہیں کوں آوݨ ݙے۔ اصل جو مہمان خصوصی تساں ہی وے، سارا پنڈال سجائے۔ اللہ پاک تہاکوں کہیں محاذ تے شکست نہ ݙیواوے، صدقہ حسین دا۔ ݙاڈھا سوہݨا پنڈال بݨائے وے، اللہ تہاکوں جزائے خیر عطا فرماوے۔ حضرت امام حسین نے، کیمرہ مین ہݨ میں ݙساواں، تلوار کیندی ہے؟ ہائے، تلوار کیندی ہے؟ ݙساواں سئیں، تلوار ہے میݙے مولا علی المرتضیٰ دی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ سئیں، سبحان اللہ۔ تلوار ہے میݙے مولا علی المرتضیٰ دی، تلوار ہے مولا علی المرتضیٰ دی۔ اے میݙے حسین دی تیاری ہے۔ اور ہیں تلوار تے ݙو جملے ایں پاسے لکھے ہوئے ہن، ݙو جملے ایں پاسے لکھے ہوئے ہن۔ اے جملے دی تعداد کتنا تھی ڳئی؟ ٻولو۔ او آکھو تاں او چار جملے تہاکوں سݨواواں چا؟ سݨواواں چا؟ جی میں اساں حسین دے نوکر ہیں۔ اے نہیں کہ محرم آوے تاں اساں بیمار تھی ونڄوں۔ ایسے خطیب ہن نا سئیں، آہدن سئیں کیا کروں ولا، ہݨ سفر دی تھکاوٹ ہے۔ میݙے جتنا نہ کوئی سفر کریندے، نہ میݙے جتنا پڑھدے۔ اے جب تک دل وچ مشین چنڳی نہ ہووے نا، کم نہیں کریندی۔ میں مرشد حسین دی اوں تلوار دے چار جملے پڑھݨا چاہنا۔ تقریر وسیم خان تحفہ ای وے، بھاویں ابوظہبی بھیڄو تے بھاویں عمان۔ جیویں تساں گݙیاں دے اتے لکھ ویندے وے، سلام یا حسین، جیویں مندریاں تے لکھیندے وے پنجتن پاک دے ناں، جیویں کار دے سامݨے آلے شیشے تے حضور دے چئوں یاراں دے ناں لکھیندے وے۔ ٻیا تاں ٻیا موبائل دے واٹس ایپ تے مولانا اپݨی پسندیدہ چیزاں لکھویندے وے۔ حضرت امام حسین نے اپݨی تلوار تے چار جملے لکھوائے ہن۔ عمران بھٹی، کون پڑھے، کون سݨے، کون سمجھے؟ تیار تھیوو، میں نوکری شروع پیا کریناں۔ میں کیا آہدا پیاں، منے نہ جیڑھا تھیسی او برباد، حسین زندہ باد۔ حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ ڄاݨدے ہیں منکر نجس تیݙے ارادے، حسین زندہ باد۔ حسین زندہ۔ جیڑھے ہتھ چائی ٻیٹھن میں راضی ہاں، حسین زندہ باد۔ حسین زندہ باد۔ اوئے پاݨی آلا جوان آ، پاݨی وی پلیا تے انہیں کوں اݙے بھیڄ، اللہ دا نام من۔ نہ ٻکریاں آرام کریندن، نہ ککڑ آرام کریندن، نہ اے آرام کریندے نی۔ ایݙے آئے کھڑے نی کشمور اچوں پیدل، جیڑھے رڄدے نی پئے۔ من کے آکھو سبحان اللہ۔ ڄاݨدے ہیں منکر نجس تیݙے ارادے، حسین زندہ باد۔ حسین زندہ باد۔ حسین زندہ باد۔ حسین زندہ باد۔ ہک دفعہ ہتھ چا کے، حسین زندہ باد، حسین زندہ باد۔ تساں پچھلے سال ہی بڑا سوہݨا سݨیا، میکوں ہݨ توڑی یاد ہے۔ حسین زندہ باد۔ حسین زندہ باد۔ مٹ ڳئے مٹا نہ سڳے، مٹ ڳئے مٹا نہ سڳے، شمر تے زیاد، حسین زندہ باد۔ حسین زندہ باد۔ حسین زندہ باد۔ حسین زندہ باد۔ نماز وچ حسین ہے، اذان وچ حسین ہے۔ نماز وچ حسین ہے، اذان وچ حسین ہے۔ رکوع دے وچ، سجود وچ، قرآن وچ حسین ہے، قرآن وچ حسین ہے۔ مخالفت کرے جیڑھا ابلیس دی اولاد، حسین زندہ باد۔ حسین زندہ باد۔ جیو، جیو چھوٹے چھوٹے جعفر قریشیو، تہاݙے کپڑے میلے ہن، تہاݙے من تاں میلے ڳئے نی۔ اتھاں بندے کپڑے استری کرا کے آئے ٻیٹھن تے زبان تے وی استری رکھی ٻیٹھن۔ حسین زندہ باد۔ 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 آکھو سبحان اللہ۔ علی دی دھی دین دا بول بالا کر ݙتا۔ علی دی دھی دین دا بول بالا کر ݙتا۔ علی دی دھی۔ شوکت ٹھہر جا، اڄ سارے میݙے نال پڑھدے ٻیٹھن، سارے پڑھائے۔ علی دی دھی دین دا بول بالا کر ݙتا۔ علی دی دھی دین دا بول بالا کر ݙتا۔ علی دی دھی دین دا بول بالا کر ݙتا۔ یزیدیت دا حشر تئیں منہ کالا کر ݙتا۔ منہ کالا کر ݙتا۔ میں ول پڑھدا، میݙی مجال ہے جناب، لفظ بندے کوں کھا ویندن، سامݨے بندہ وی تاں ٻیٹھا ہووے نا، سیمنٹ دی ٻوری نہ ہووے نا۔ علی دی دھی دین دا بول بالا کر ݙتا۔ علی دی دھی دین دا بول بالا کر ݙتا۔ حشر تئیں یزیدیت دا منہ کالا کر ݙتا۔ منہ کالا کر ݙتا۔ ہمشیر دا اے طریقہ غازی کوں وی یاد ہے۔ حسین زندہ باد۔ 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 میݙے مرشد حسین دی تلوار تے چار لائناں لکھیاں ہویاں ہن۔ ݙو ہک پاسے، ݙو ہک پاسے۔ پہلی لائن لکھی ہوئی ہئی، حصید دائما یحترق، حصید دائما۔ من یحترق، لکھیا ہویا ہا، حسد کرݨ والا ہمیشہ سڑدا رہندا ہے۔ ہائے ہائے۔ بے شک۔ بھائی عبدالرزاق، اللہ پتر ݙیوی حیاتی آلا، اللہ رنگ لاوی۔ حسید دائما یحترق۔ حضرت امام حسین نے اپݨی تلوار دے پہلا جملہ اتلا لکھیا ہا، حاسد ہمیشہ سڑدا رہندے۔ میں ول پیا پڑھدا، حاسد ہمیشہ۔ ڈیرے بورڈ اچ میٹرک وچ پوزیشن کوئی گھندے، سڑدا اے رہندے۔ نویں کار کوئی گھندے تے گردے ایندے وی فیل تھیوݨ پئے ویندن۔ پیسے کہیں تے دنیا سٹیندی ہے، ہتھ او ملیندا ٻیٹھا ہوندے۔ کم کیندا چلے، ٻتھاڑ ایندا بݨ ویندے۔ حضرت حسین فرمیندن، حاسد صرف اتھاں نی سڑدا، بلکہ اتھاں وی سڑدے، قبر وچ وی سڑدے۔ مولوی صاحبا، عالم پیا نظردئیں، جہنم وچ وی سڑدے۔ اور ڈیرے آلیو، کہیں دی مقدر کوں ݙیکھ کے صحیح نی کرݨا، بلکہ آکھݨے اللہ جیویں انہیں کوں ݙتئی ساکوں وی ݙے چا۔ حاسد وچ ترائے حرف ہن، پہلا حے ہے، ݙوجھا سین ہے، تریجھا دال ہے۔ ہݨ ٻولو نہ ٻولو بھئی، خدا بخش کوں ݙیکھو، تہاݙی مرضی۔ حے وچ وی نقطہ کائے نہیں، سین وچ وی نقطہ کوئی نہیں، دال وچ وی نقطہ کوئی نہیں۔ جیڑھے ویلے حسد وچ نقطہ کوئی نہیں تے حاسد وچ کیڑھی رب دی رحمت ہووݨی ہے؟ او بیچارہ سڑدا ہی رہ ویندے۔ بس سڑسی اتنا کہ پچھو نہ، پچھو نہ۔ میں تاں ݙساواں تاں کیا ݙساواں، چلیندا رکشہ ہوسی۔ چلیندا رکشہ ہوسی، میں کہیں تے اٹیک نہیں کریندا ٻیٹھا۔ تے اوندے کنے پچھے، وئی یار، تیݙا بھرا تاں ول بڑی مݙی بݨائی پئے۔ او اے نہ آکھسی، الحمدللہ بھرا ہے میݙا۔ او سئیں کمائی پئے تاں کمائی پئے۔ آ کمائی پئے تاں کمائی پئے، عزت ساݙی ہے۔ تے میں ہک رکشے والے کوں آکھیا، ݙکھا عزت کتھاں ہے؟ کیا بات ہے۔ اوئے بیٹھے، اوئے بیٹھے۔ ݙکھا، ایویں کاوڑ ٻیٹھا کرنی، مرے چلیندا تاں رکشہ ٻیٹھا ہی۔ کیڑھی تیݙی عزت ہے، 20 روپے دی سواری کٹھی کرنی، توں سدھی ڳالھ تاں کر۔ اساں ݙو بھرا ہیسے، چلو میکوں اللہ رنگ نہیں لایا، میݙے بھرا کوں رنگ لائے چا۔ ہاں۔ اے تیݙی عزت کیڑھی ہے؟ ساری ݙیہاڑ گدڑ والے بائی پاس تے خجل تھیسیں، ملتان توں خجل تھیسیں، کیڑھی تیݙی عزت ہے؟ مرے کوئی عزت کائنی۔ ساڑے نہ، آکھ چا اللہ، چلو میکوں نہیں وے ݙتا، میݙے بھراویں کوں ݙتئی، چلو میکوں نہیں وے ݙتا، میݙی اولاد کوں رنگ لاویں چا۔ اللہ فرمیندے گھبرا نہ، اوکوں بکھا رکھ کے مارے می تیکوں، اوکوں رڄا کے مارے می، قیامت آلے ݙیہاڑ ݙوہیں کنے حساب گھنساں۔ تیں بکھ وچ میکوں کتنا یاد کیتا ہا، تیں رڄ کے میکوں کتنا یاد کیتا ہا۔ واہ، واہ۔ حق ہے۔ ساݙی، تساں حق آکھے، میں تہاݙا شکریہ ادا کرنا۔ ساݙے وچ سڑݨ دا مزاج اے ہے، اساں نہ کھاندے ہیں نہ کھاوݨ ݙیندے ہیں۔ بے شک۔ صحیح ہے۔ نہ کھاوݨی ہے، نہ کھاوݨ ݙیوݨی ہے، سڑنے۔ اور ہیں سڑݨ دی وجہ کنے تیکوں بلڈ پریشر تھی ڳئے۔ جی ہاں۔ شوگر تھی ڳئے۔ کݙہیں ٻکری کوں بلڈ پریشر تھئے؟ کائے نہ۔ کݙہیں بھیݙ کوں تھئے؟ ٻلیندے نہیں وے۔ نہیں، شوگر کݙہیں منجھ کوں تھئی ہے؟ ہیں؟ نہ کݙہیں گابے کوں تھئی ہووے۔ اے تیکوں میکوں کیوں تھیندے؟ وچوں اساں سڑدے ہیں نا، ساݙے تاراں ول شارٹ تھی ویندے۔ ول ڈاکٹر آہدے لوݨ کنے پرہیز کر، مٹھے کنے پرہیز کر۔ تے جعفر قریشی آہدے سڑݨ کنے پرہیز کر۔ حسد کنے پرہیز کر، بے شک۔ سر تقریر، قرآن دی قسم ہے، میں تیݙے علاقے والے کوں سونا ݙتی وینا۔ ہݨ کوئی رولے انہیں دی مرضی، بندے ماں دے کھیر دا احساس نہیں کریندے، میݙی گرمی دا کیا احساس کریسن، میݙے پتھر دا کیا احساس کریسن؟ سڑنا تے آکھݨا میں حسینی ہاں، حسینی نہیں سڑدے رہندے۔ تیکوں حدیث یاد کائے نہیں؟ میرے نبی مسجد نبوی اچ ٻیٹھن، مجمع لڳا ہویا ہے، میرے نبی ہک بندے کوں ݙٹھے جیڑھا وضو کر کے آندا پئے، جیندی ݙاڑھی مبارک تر ہے۔ میرا نبی فرمیندے، جیں جنتی کوں ݙیکھݨا ہووے، ایکوں ݙیکھ گھنے۔ ہاں، کیا بات ہے۔ توجہ ہے کہ کوئی نہ؟ صحابہ آہدن کمال ہے بھائی۔ ݙوجھی ݙیہاڑ ول او صحابی ہے، وضو دا پاݨی ݙاڑھی والا سینے تے لڳدا پئے۔ نبی فرمیندن، بھئی جنتی کوں ݙیکھݨے وے تاں ایکوں ݙیکھ گھنو۔ تریجھی ݙیہاڑ ول او آئے، گیدرنگ ہے، صحابہ کرام دا مجمع ہے۔ نبی فرمیندن، جیں جنتی کوں ݙیکھݨا ہووے، ایکوں ݙیکھ گھنے۔ حضرت عبداللہ ابن عمر فرمیندن، ݙیکھو سہی بھئی، ایکوں جو نبی فرمایا جنتی ہے، جنتی ہے، جنتی ہے۔ مولوی صاحبا، نعت خوان صاحبا، ترائے ݙینہواراں آپ گھر رہ ڳئے، چوتھی ݙینہوار آہدن ہیں یار، حضور تیݙے بارے وچ فرمائے جنتی، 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 نماز تاں توں میݙے جتنا پڑھدئیں، تہجد وی میݙے جتنا پڑھدئیں۔ او یار، کریندا کیا ہیں؟ حضور ترائے دفعہ فرمائے، او ترائے دفعہ پورے مجمع وچ۔ اوں آکھے، عبداللہ بن عمر، ٻئی تاں کوئی ڳالھ کائنی، میں کہیں کنے سڑدا نہیں۔ سد کائنی کریندا میں۔ میں کہیں کنے سڑدا نہیں، میں کہیں کنے سڑدا نہیں۔ کہیں کوں اللہ دریہہ ݙیوے، میکوں کیا؟ کہیں کوں اللہ ٹکر ݙیوے، میکوں کیا؟ کوئی موٹا تھیا ودے، میکوں کیا؟ کہیں دا مکان سوہݨا پیا بݨدے، میکوں کیا؟ کہیں دے ٻچڑے کتھائیں کماندے پن، میکوں کیا؟ میں سڑدا نہیں۔ عبداللہ ابن عمر فرمیندے، میں حضور کنے پہنچا، یا رسول اللہ، ایہو کم ہے۔ فرمایا، اے کوئی چھوٹا کم ہے؟ جیندے دل وچ حسد کائنی، اوندے وچ مصطفیٰ وی وسدے، خدا وی وسدے۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاء اللہ، کیا کہنے۔ سر بالکل نہ سڑیا کرو، کہیں کنے، قرآن دی قسم ہے۔ تساں کہیں دے منہ وچوں نوے کڈھ سڳدے، ہاں، اوندے کنے منگو جیڑھا اوکوں ݙیندا پئے۔ میں تہاکوں صحیح ٻیٹھا آہداں، صحیح ٻیٹھا آہداں۔ میݙا لجپال باکمال نبی دا نواسہ فرمیندے، آپ دی تلوار دے پہلے لائن تے لکھیا ہویا ہا، ایہے تاں تقریر اپݨے سٹیٹس وچ پا ݙیوائے بھئی، اے خدا بخش سئیں ہوراں دے پاسے مولوی آئے ڳالھ کر کے، تلوار دے ہک پاسے لکھیا ہویا، حسید دائما یحترق۔ اے جیڑھے تساں ٻاہر رہ ویندے وے، اے جملے تاں تہاکوں وی آندے ہوسن، کوئی نویں ڳالھ کائنی۔ حضرت حسین فرمیندے، حاسد ہمیشہ سڑدا رہندے، سڑدا رہندے۔ اور سر، سب توں پہلا گناہ ہی حسد دے اتے تھئے۔ اللہ، میں ایکوں سجدہ کیوں کراں؟ اے میں کیوں کراں؟ اے تاں ہے ہی مٹی دا بݨیا ہویا، میں بھا دا بݨیا ہویا۔ اللہ فرمائے، چکھے تھی۔ ہائے ہائے، سبحان اللہ۔ ون تیکوں میں رجیم پیا بݨینا، توں اتھاں وی لعنتی ہیں، دنیا وچ وی لعنتی ہاویں۔ مہربانی کرو، کہیں کنے نہ سڑو، قرآن دی قسم ہے، اللہ ضرور ݙیسے، ضرور ݙیسے، رحمت نال نوازے۔ کہیں دی محنت دا تہاکوں کیا پتہ، او کتنا محنت کریندے، کہیں دی جدوجہد دا کیا پتہ۔ آکھو جعفر قریشی، ہݨ زیادہ تبلیغ نہ کر، ساکوں ݙوجھا جملہ سݨا جیڑھا حسین دی تلوار تے ہا۔ سݨواواں؟ سبحان اللہ۔ نہیں، میݙی منت کرو۔ سبحان اللہ۔ میرا ترلے، ترلے، ترلے۔ مہربانی۔ ہیں؟ ݙوجھا جملہ لکھیا ہویا ہا۔ ہائے، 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 ہائے۔ اللہ اکبر۔ ݙوجھا جملہ لکھیا ہویا ہا، الیجتمع عادۃ سیئۃ۔ حضرت حسین لکھوائے، لالچ بری بلا ہی وے۔ لالچ بری بلا ہی وے۔ ݙو ٻیڑیں وچ پیر کݙاہیں نہ رکھائے، ݙو جہیں تے اپݨا سر کݙاہیں نہ پھسائے۔ میکوں تقریر کرانے، پاݨی شاݨی نہ ہووے، میں تقریر چھوڑ ݙیساں۔ پیاسیں دا ذکر ہے، کوئی ولیمہ نہیں تھیندا پیا۔ بس کرو، ول بعد وچ پلا گھناں۔ ݙٹھے وے نا، میکوں روک ݙتے وے نا۔ اے جعفر قریشی نہیں، اے ایویں سمجھ عادل شاہ والا ڈبہ ہے۔ آکھو سبحان اللہ، آکھو سبحان اللہ۔ فرمایا، لالچ بری بلا ہے۔ حضرت حسین نے اپݨی تلوار دی ݙوجھی لائن تے لکھیے، آہدا اے، لالچ بری بلا ہے۔ ٻچو، پہلا جملہ کیڑھا ہا؟ حسد نہیں کرنا۔ ہیں؟ سڑنا نہیں، حسد نہیں کرنا۔ ݙوجھا جملہ کیڑھا ہا؟ ٻولو۔ چلو تساں پاݨی پی گھنو، تساں ٻولو میرا ٻچہ۔ لالچ، لالچ۔ کئی بندے ہن لالچ جانن۔ راجن پور وچ بندے 4-5 ارب روپیہ انٹرنیٹ تے چا سٹے، ڈبل منافع ہے، ڈبل منافع ہے۔ رناں دے زیور پا ݙتے نے، او تاں ول بعد وچ پتہ لڳے کمپنی وی ڳئی۔ صحیح ہے۔ پیسہ ایویں ہے کہ کائنا؟ پیسہ ہی ڳیا۔ ٻݙ مرو، دھیریں کوں 1000 روپیہ ݙیو تاں مرݨ پئے ویندے وے۔ بھیݨ کوں عید دی خرچی ݙیو تاں ݙندوݨ پئے ویندے وے۔ ڈبل منافع دی خاطر انٹرنیٹ وچ پیسے سٹ ٻیٹھے وے۔ تہاݙا کوئی ماما لڳدا ہا؟ نہ بینک وچ سٹوہے، نہ کہیں ٻئے کوں ݙیوائے، اتھاں سٹ کے ڳویں منجھی ویچ چھوڑے نے، ہݨ پندے ودن۔ ہیں واسطے حسینی ہووو ہا نا، تاں حضرت حسین 1450 سال پہلے لکھ ڳئے، لالچ بری تساں شکر کریندے ویسو، رب زیادہ ݙیندا ویسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے، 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 آکھو سبحان اللہ سائیں، سبحان اللہ۔ میں ݙو لائناں پڑھ ٻیٹھاں، آپ دی مہربانی سائیں، سائیں مہربانی۔ پکی ڳالھ ہے۔ اللہ سلامت رکھی۔ تلوار دے ݙوجھے پاسے کیمرہ مین ݙو جملے ٻئے لکھے ہوئے ہن۔ سائیں آکھو تاں سݨاواں۔ سبحان اللہ۔ اللہ، اللہ، آپ نے لکھوایا ہویا ہا، یتم تقسیم الحکم۔ او لوگو، رزق اوہو اے جیڑھا تہاݙے کھاتے وچ لکھیج ڳئے۔ کیا بات ہے۔ اللہ کرے سارے سݨو، اللہ کرے سارے سݨو۔ میں مستند علماء وچ ٻیٹھا پڑھداں، میݙے واسطے اعزاز ہے کہ لوگ اے سݨدے ٻیٹھے، انہاں دی بڑی مہربانی۔ حضرت امام حسین فرمیندن، یتم تقسیم الحکم، اللہ نے رزق جیڑھا ہا، اوئے مولویا، تیݙے کھاتے وچ لکھ ݙتے، ایندے کنے زیادہ تیݙے منہ وچ نہیں ونڄ سڳدا۔ قرآن تے میݙا ہتھ ہے عمران بھٹی، میں ست ست شوگر ملاں دے مالکیں کوں ݙٹھے، دنیا کوں چینی ونڈیندن مگر ہک آڳلی نہیں کھا سڳدے۔ اللہ اکبر۔ معافی۔ ہک آڳلی نہیں کھا سڳدے۔ اللہ گواہ ہے، میں ایسے ایسے لوگیں کوں ڄاݨداں جنہاں دیاں 20 20 فلور ملاں ہن، مگر آپ اٹے دی روٹی نہیں کھا سڳدے، آپ میدے نال روٹی کھاندن۔ میں طاہر پنجتنی ایسے بندے کوں ڄاݨداں جنہاں دے بینکاں وچ پیسے ہن، بینک بھریے پن، مگر انہاں دے کپڑے کئی جائی توں پھٹے ہوئے ہن۔ وجہ کیا ہے؟ کٹھے تاں کیتے نے، جیویں آتھر گݙا لݙیندے، انہاں وی اے کمائے، اے مکان میݙا، اے رقبہ میݙا، اے کوٹھی میݙی، اے فلان میݙا، میݙا سوئٹزرلینڈ وچ اکاؤنٹ، میݙا پاکستان دے بینکیں وچ اکاؤنٹ، لیکن تھیا کیا ہے؟ او میاں، اجڑ گیا وہ باغ جس کے لاکھ مالی تھے، سکندر جب گیا یہاں سے تو دونوں ہاتھ خالی تھے۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ حضرت امام حسین دا پیغام سݨدے ٻیٹھے وے۔ اے تساں ناراض تھیوو یا راضی، میں جݙݨ ہی آساں، اے دھاڑ ٻٹی ضرور کریساں۔ حق ہے، حق ہے، بے شک۔ حضرت امام حسین دی تلوار دے ݙوجھے پاسے تریجھا جملہ جیڑھا لکھیا ہویا ہا، او اے ہا، یتم تقسیم الحکم، او جیڑھا رزق تیݙے کھاتے وچ ہا، لکھیج ڳئے، لکھیج ڳئے۔ او میں قرآن دی قسم چا کے آہداں، میں اپݨے ملتان وچ ہک دوست ہا، اوندا ہوٹل ہا، میں ملݨ ڳیوم۔ اوں آکھے، میݙا کراچی توں سالا آیا ہویا ہے، ایکوں دم تاں کر۔ عبدالرزاق، میں دم کرݨ ڳیوم، میں اوکوں ݙیکھ کے ݙر ڳیوم۔ اوندا منہ ہی سیتا ہویا ہا۔ وسیم خان، منہ سیتا ہویا ہا۔ میں آکھیا، یار، اے کیا ہے؟ انہاں آکھیا، ایکوں منہ the cancer تھئے، ڈاکٹر ایندا منہ سی ݙتے، اتھوں سرنج دے ذریعے اساں لیکوئڈ شے بھڄیندے ہیں۔ او خدا دا شکر کرو، کھلدے ودے وے۔ او تہاکوں انسولین نی لڳدی، تساں ترے ترے ٹائم دوائیاں نی کھاندے، اے کوئی گھٹ شکر ہے؟ ونڄو انڈس اچ ݙیکھو، جیڑھے روزانہ گردے صاف کرویندن۔ وجہ کیا ہے؟ اساں جیڑھا کجھ اللہ ݙتے، اوندے اتے شکر ادا نسے کریندے، جیڑھا ہے خرچ نسے کریندے۔ ٻئے پاسے مگر مچھ وانگوں وات پٹی ودے ہیں، اے وی میݙا، اے وی میݙا۔ او مرے، تیݙا ککھ وی کائے نہیں۔ او میاں، کوئی تیݙا میݙا کشے کائے نہیں۔ خواجہ غلام فرید رحمت اللہ علیہ فرمیندا ہا، جیوݨ دے ݙینہہ ڈھئی وو یار، سٹ گھت فخر وݙائی وو یار۔ ماشاءاللہ، اے میں جیب وچ رکھے۔ اوندی وجہ تہاکوں ݙسینداں۔ حضرت امام حسین دی تلوار تے چوتھا جملہ جیڑھا لکھیا ہویا، میں پڑھاں چا سائیں علامہ صاحب؟ پڑھاں، تہاݙی اجازت ہے؟ میں قربان ہو جاواں، میرے حسین نے اپݨی تلوار دے تلے چوتھا جملہ لکھیا ہویا ہا، ہناک لعنۃ اللہ علی البخیل۔ ایندے اتے لکھیا ہویا ہا، بخیل تے اللہ دی لعنت وسدی ہے۔ بخیل، بخل کرنا۔ آپ سمجھدار ہیوے، ہݨ میں ڈیرے آلیاں کوں ݙساں بیٹا بخیل کون ہوندے۔ ہک شے ہے پئی، اوکوں خرچ ہی نہیں کرݨا۔ نونہہ منگدی ہے تاں ولا لڑ پوندے، سس منگدی ہے تاں ول ڳاٹے پئے ویندے۔ ہک شے ہے پئی، اوکوں استعمال نہیں کرݨا، او الماری دی زینت ہے۔ زیور ہے، پاوݨا کݙاہیں کائنی۔ شے ہے، اوکوں استعمال نہیں کرݨی۔ کار ہے پئی، اوکوں استعمال نہیں کرݨا۔ او اللہ اکبر، اے ہے نعمت دی ناشکری۔ اللہ نعمت ݙتی ہے، اوندے تے شکر کیوں نہیں کریندا؟ اے چار چیزاں ہن حسین دی تلوار تے لکھیاں ہویاں۔ پہلی اے ہے حاسد ہمیشہ سڑدا رہندے، ݙوجھی ہے لالچ بری بلا ہے، تریجھی ہے تقسیم، رزق تقسیم تھی ڳئے، ماشاءاللہ۔ چوتھی کیا ہے؟ بخیل تے اللہ دی، بخیل تے اللہ دی لعنت ہے۔ ہݨ میکوں ݙساؤ، اگر تقریر یاد ہووے تاں پڳ حضرت امام حسین کیندی پاتی ہے؟ چاچے امیر حمزہ۔ سبحان اللہ، چاچے امیر حمزہ دی۔ ہوم ورک یاد کرو، ہݨ ایویں دا نہ کرو، ول ہک۔ ہاں جی، پڳ مبارک کیندی پاتی ہے؟ شاہ وسیم خان توں اٹھی کے ݙسا وے۔ بڑے پیسے سٹے نہیں توں، کم از کم میکوں ݙسا ہی سہی۔ ہاں۔ پڳ کیندی پاتی ہوئی ہے؟ حضرت امیر حمزہ دی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ مونڈھے تے چادر کیندی ہے؟ نانے رسول اللہ دی۔ کیا بات ہے۔ مندری کیندی پاتی ہے؟ حضرت جعفر، شاباش، جعفر طیار دی۔ اے حضرت امام حسین دا وݙا چاچا ہے۔ اچھا، میں کمر بند کیندا ٻدھیا ہا؟ حسن سئیں دا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جیڑھے گھوڑے تے ٻیٹھیاں نے، گھوڑا کئیں تحفے وچ ݙتا ہا؟ امام حسن نے تحفے وچ ݙتا ہا۔ امام حسن کوں میݙے نبی ݙتا ہا۔ میݙے نبی دو یمن دے بادشاہ نے بھیڄا ہا۔ تے ایں گھوڑے دا ناں ہا مرتجز۔ کیا ناں ہا؟ مرتجز، مرتجز۔ او میں 10 روپے جیب وچ رکھن تے میں آکھیا میں جیب وچ پیساں تے وسیم خان حیران تھی ڳئے بھئی اساں 100 100 والے ݙتے نے، 500 500 والے ݙتے نے، شوکت کوں ݙتے نہیں۔ تے اے کیوں رکھی ٻیٹھے؟ اصل جو میکوں یاد آ ڳئے، اڄ توں ترائے ݙینہواراں پہلے میݙی پنڈی بھٹیاں ہئی تقریر۔ ماشاءاللہ۔ او پنڈی بھٹیاں شہر ہے تے پنڈی بھٹیاں the interchange. اتھوں میں نکلیا تے ہوٹل تے ونڄ ٻیٹھا، ہمیشہ میں اتھاں چاہ پینا، ول میں میزبان کنے وینا بھئی متاں کوئی پچھے نہ پچھے، آپ ہی سوکھا تھیا ونڄ۔ میں سر ڳیا تے اتھاں ہک لڑکا کھڑا ہا، ایں ٻال جیݙا، تے میکوں ڄاݨدا ہا۔ میکوں روک کے آہدے، جعفر صاحب؟ میں کہیا جی۔ میں استاد کنے چھٹی بڑی منگی ہے۔ میں غازی عباس دا ذکر سݨا تہاݙے کنے، حضرت امام حسین دا ذکر سݨا۔ میں استاد کنے چھٹی منگی ہے، استاد میکوں چھٹی نہیں ݙتی۔ توں ہݨ قسمت نال آ ڳئیں تے میکوں ݙو شعر تاں حسین دے سݨوا۔ کیا محبت ہے۔ اے محبت ہے۔ شرم آندی ہے جیلے اساں لوکیں کوں ݙیہدے ہیں نا حسین دا کتنا محبت کرے۔ چھوٹا جیہا ٻال، ݙریا ہی نہیں میݙے کنے۔ میں کہ کیا سݨاواں؟ کہ حضرت امام حسین دی شان تے میکوں ݙو شعر سݨا۔ اے تاں میکوں چھٹی نہیں ݙیندا، چلو توں آ تاں ڳئیں۔ میں کہ کیوں؟ آکھے توں شعر پڑھسیں نا، میں رو پوساں۔ بس جیلے میں رو پوساں نا، میݙی حاضری لڳ ویسی۔ کیا بات۔ سر بندے گھرانے کوں سمجھے کہ نہیں؟ گھرانے کوں سمجھے کہ نہیں؟ میں وسیم خان تیرے بابے دی صورت دی قسم ہے۔ میں آکھیا ہݨ میں ݙو شعر پڑھاں؟ آکھے ہا۔ میں پڑھے، میں پہلا شعر پڑھے، میں کہ عین ہے تے غین کائنی، ݙکھ ڈھیر ہن تے چین کائنی، اوں بندے کوں وی پتھر سمجھیں، اوندے دل وچ حسین کائنی۔ اوں ایویں مالک کوں ݙٹھے ندیم خان، ول جیب وچوں 10 روپے کڈھے نے، میکوں 10 یاد آ ڳئے، 10 روپے کڈھ کے نا، ول مالک کوں ݙیکھ کے میݙے سر دے اتے گھول کے نا میݙے ہتھ اچ رکھے ہس۔ قرآن دی قسم ہے، میکوں لکھاں دی خوشی نہیں تھئی جتنا 10 روپے دی خوشی تھئی۔ کیا بات ہے، صحیح ہے۔ ول میکوں عبدالرزاق آہدے، ہک ٻیا سݨا چا، ہک ٻیا سݨا چا۔ میں آکھیا یار ہݨ، یار سݨا، ہک ظالم چھٹی نہیں ݙیندا، توں آ تاں ڳئی میکوں سݨا۔ میں ول اتھائیں اوکوں ہک شعر سݨائے، میں کہ سوار نانے دی پشت اتے، ٻیٹھا زہرا دا چین رہ ڳئے، نبی نے سجدے کوں طول بخشے، ݙیہدا سارا دارین رہ ڳئے۔ جعفر پچھدے وے مولویا، نماز باطل ہے یا مکمل؟ نبی نے سجدہ خدا کوں کیتے، دماغ دے وچ حسین رہ ڳئے۔ بس میں ول کیا ݙٹھے بھائی جان، اوں ٻال دے اکھاں وچوں ہنجوں، ہنجوں رکن نہ پیاں۔ اوں ٻئے ول 30 روپے کڈھن۔ کجھ ہوٹل تے کم کریندے، کہیں ٹپ وغیرہ 10، 10 روپے ݙتی ہوسی۔ او 40 روپے اوں میکوں جیب اچ ݙتن، میݙے بھرا ݙتن، میکوں یاد آ ڳئن، میں ہݨ کار اچ رکھی وداں، میں انہیں کوں خرچ نہیں کیتا۔ ہاں، کیا بات ہے، صحیح ہے۔ اے محبت ہے۔ اے تیݙی محبت، میں ایندے کنے پچھے، او میں آکھیا تیکوں میݙا شوق کیویں تھی ڳئے؟ وݙا بندہ ہئیں، اللہ تیکوں رنگ بڑا لائے۔ آہدے راݨی بازار آنا ہاویں، اتھائیں سݨݨ وینا۔ کیڑھے سن وچ؟ 2007 وچ۔ جݙوں تیکوں سݨݨ ڳیوم، اتھاں دعا چا کیتم، اللہ رنگ چا لایا، ابے محنت چا کیتی، میں اُݙے پہنچ ڳیاں۔ لیکن میں سمجھداں کہ میکوں جیڑھا رنگ لڳے، او لایا حضرت امام حسین دی وجہ نال اللہ پاک نے۔ تے اللہ ایکوں ٻیا رنگ لاوے۔ اللہ انہاں واسطے دعا کیتی کرو، چلدے پھردے آندن، تہاکوں کجھ نہ کجھ ݙیوا ہی ویندن نا۔ اللہ انہیں چارے بھراویں کوں قائم و دائم رکھے۔ ہݨ اجازت ݙیو، 11 وڄ کے 6 منٹ تھی ڳئن، 12 وڄے تک میں پڑھݨے، 12 وڄے تک پڑھسیں، ختم کرنا ویسے، ہے نا؟ اڄ میکوں بندے کٹھے کرݨے پئے ڳئے۔ میں آکھے بھئی عبدالرزاق کیتی ٻیٹھا ہوسی، میکوں کیا پتہ ہے، اے ول کتھائیں پئی جا کے ڳیا۔ ٹھیک ہے جی، تے نعت خوان صاحبان ہی ٻیٹھن، سارے کوں سݨائے، تلوار کیندی ہے؟ بابے علی دی۔ بس تیاری کیتی ہے، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ تیاری کیتی ہے۔ عصر تے ظہر دے درمیان میݙے مرشد حسین گھوڑے تے ٻاہوݨ پن، دل وچ خیال آئے، حسین ٻیا کہیں کوں نہ مل، جیڑھی عادل دی بھائیوال زینب اے، کوئی ایکوں وی تاں مل۔ ایں دربارے ونڄݨے، ایں بازارے ونڄݨے، بھیݨ کوں تاں مل۔ حسین تلوار گھوڑے نال لڑکائی اے، خیمے دے وچ ڳن۔ بھیݨ جیڑھے ویلے حسین کوں آندا ݙٹھے، بی بی ہوں ویلے قرآن دی تلاوت ٻیٹھی کریندی ہئی۔ جیلے ویر کوں آندا ݙٹھے، بھیݨ کوں پتہ لڳ ڳئے کہ میݙے بھرا دا آخری پھیرا اے میݙے خیمے وچ۔ اندر آئے حسین، بی بی اٹھی کے استقبال کر کے آہدی اے، پتر مویا حسین، او بھراویں دی لاشاں چاوݨ آلا حسین، او بھݨیجے دیاں لاشاں چاوݨ آلا حسین، او میݙا ترائے ݙیہاڑیں دا ویرا، او میݙی ماء دے پیٹ دا ڄایا، کیویں میݙے خیمے وچ آئیں؟ حسین دے اکھاں وچوں ہنج نکلی ہے۔ او جیڑھے روندے ٻیٹھے وے، توجہ کیتی ٻیٹھے وے تاں روندے ٻیٹھے وے۔ او جیڑھے موبائل ݙیہدے ٻیٹھے وے، تہاکوں کیا پتہ ظالمو، میں کیندا ذکر ٻیٹھا کریناں۔ ساؤنڈ آلا، تیݙے ہنجوں دی قسم ہے، بھیݨیں دے دل نہ تروڑے کرو، او بھیݨیں دے در نہ چھوڑے کرو۔ او میں کیویں پڑھاں ندیم، او وسیم ٻچڑا، بھیݨیں کوں ملے کرو، بھیݨیں دی دعا لڳدی ہے۔ عبدالرزاق، میݙے ملتان وچ ہک بھیݨ ہے، او جیڑھی نیوزی لینڈ رہندی ہے، تیݙے ہنجوں دی قسم، بھرا دے ݙوہیں گڑدے پچھلے مہینے فیل تھن۔ فاطمہ میڈیکل دے ڈاکٹریں جواب چا ݙتے، انہاں جواب ݙتے۔ اوندی ماء اپݨی دھی کوں فون کیتے، اڑی میں لکئی رہ ڳئی ہاں، تیݙا بھرا تاں 9 سال توں گردے دا مریض آ۔ ڈاکٹریں جواب ݙتے۔ بھائی ٻہہ ونڄو، آرام نال ذکر حسین تھیندا پئے، میں صدقے ہو جاواں۔ تشریف رکھو، یا تشریف رکھو، سائیں صاحب نہ ذکر ہے، نہ کیتا کرو بھلا سائیں۔ نہ ہی نہ کیتا کرو، تاکہ دا ذکر قیمتی ہوندا ہے۔ ول آکھو سبحان اللہ سائیں۔ ہک دفعہ ول آکھو سبحان اللہ۔ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہی عین نور، تیرا سب گھرانہ نور کا۔ میں ڳالھ پیا کریندا ہامی، نوید اماں اپݨی دھی کوں فون کیتے کہ تیݙا بھرا دے گردے فیل ہن۔ فاطمہ میڈیکل سینٹر آلے آکھے جواب ہے۔ بھیݨ کوں پتہ لڳے نیوزی لینڈ وچوں تہاݙی جوانی دی قسم آئی ہے، بھرا کوں چویسی۔ ٻہوں وݙا ڈاکٹر ملتان ہے کڈنی دا۔ اوکوں آہدی ہے، میݙا ہکو بھرا ہے، میکوں رلوا ݙے، تیݙی منت کرینی آں۔ اوں آکھے، مائی ݙوہیں گردے فیل تھی ڳن۔ ہا، بچ سڳدے، ایکوں کوئی گردہ تاں ݙیوے، بچ ویسی۔ خدا بخش بھیݨ آکھے، ٻیا کیوں ݙیوے، میں اپݨا گردہ ݙینی آں۔ اوں گردہ ݙتے، بھرا بچ ڳئے۔ اوں بھرا دی شادی کیتی ہے، ہݨ نیوزی لینڈ چلی ڳئی ہے۔ اڄ جا بھیݨیں بھراویں دے پچھوں اتنا ڳالھیاں ہن، میں اوں بھیݨ دا ناں چائے جیندا ناں بی بی زینب ہے۔ میں اوں بھیݨ دا ناں چائے جیڑھی عون محمد دی ویل ݙتی ٻیٹھی ہے۔ حسین خیمے وچ آئے، بی بی متھا چمے، آہدی ہے، ٻول وے میݙا نمازی ویرا، ٻول وے میݙا قرآن دا قاری ویرا، ٻول میں بھیݨ لہندی سکدی ٻیٹھی ہاں۔ حسین آہدا ہے، ٻولݨا کیا ہے، ہک ڳالھ کرݨ آیاں، اجازت منگݨ آیاں۔ حسین دا اکھاݨ ہا۔ بی بی آہدی ہے، کیڑھی شے دی اجازت؟ حضرت حسین فرمیندے، میں سلام اخیر دا کرݨ آیاں، میݙے حرم جاں بھیݨیں دھیاں، تہاکوں ݙسݨ آیاں، میں ول نہیں ولݨا، کیوں جو موت اݙ ویندا پیاں۔ اڳے ہیں واسطے نم آ سڳیا، کیوں جو لاشاں چیندا رہیاں، ہݨ جیندے دا منہ ݙیکھ گھنو، قسمت جاں ڳالھیں ٻیاں۔ جیڑھے روندے ٻیٹھے وے ٻچڑا، حسین ڳالھ کیتی ہے۔ بی بی آہدی ہے، جے سلام اخیر دا۔ اللہ تہاݙی کیا بات ہے، اللہ تہاݙی آواز وچ برکت پاوے، تہاݙے سینے وچ برکت پاوے۔ اور میں لکھ ݙینا، جیڑھا حسین دا ذکر دل نال کریندے تے سݨدے، او کہیں میدان وچ ہردا نہیں۔ میں آہدا کیا پیاں، میکوں نعت خوان بڑے سوہݨے رنگ وچ سݨدے ٻیٹھے۔ میں کیا آہدا ٻیٹھاں؟ حسین فرمیندے، میکوں اجازت ݙے۔ او قاری ٻچڑو، بھیݨ آہدی ہے، جے سلام اخیر دا او توں کرݨ آیا ہیں، میݙی امی دا سرمایہ، میکوں اڄ پتہ لڳیا ہے، تیں وطن کوں کیوں بدلایا۔ پہلے گھن چا فاتحہ اکبر دی۔ بی بی رو رو اے فرمایا، اٹھ اے نہ آکھیں اماں کوں، میکوں زینب نہیں پرچایا۔ ونڄ میݙا ویرا، میݙی نبھ پوسی۔ تیݙے ٻچے جیون۔ مرشد حسین بھیݨ کنے اذن منگیا ہے، ٻاہر آیا ہے، گھوڑے تے چڑھدا ڳیا ہے، قرآن پڑھدا ڳیا ہے۔ او جیڑھے ویلے قرآن پڑھݨ واسطے حسین اڳاں ٹریا ہے، اللہ گواہ ہے، زمین کربلا ٻول پئی ہے۔ اے چار لائناں میں کجھ ݙیہاڑاں پہلے لکھیاں ہن۔ زمین کربلا آہدی ہے، کتنا وݙا حسین نے احسان کر ݙتا، سب کجھ نبی دے دین توں قربان کر ݙتا۔ سبحان۔ کیا بات ہے، چٹی ݙاڑھی والا، تیݙے ٻچے جیون، تیݙیاں نسلاں جیون۔ جی میں کیا آہدا پیاں، کتنا وݙا حسین نے، کتنا وݙا حسین نے احسان کر ݙتا، سب کجھ نبی دے نام توں قربان کر ݙتا۔ ہاں، سب کجھ نبی دے دین توں قربان کر ݙتا۔ ہک دفعہ ہتھ چا گھنو تاں میݙا ہاں ٹھر ویسی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بھائی، ہک ٻئے نال الاؤ نا، حسین بادشاہ دے ذکر اچ آئے ٻیٹھے وے، قابو تھی ٻہو۔ کتنا وݙا حسین نے احسان کر ݙتا، سب کجھ نبی دے نام، سب کجھ نبی دے دین توں قربان کر ݙتا، سب کجھ نبی دے دین توں قربان کر ݙتا۔ اے شعر تیݙی نذر پیا کرینداں۔ ظلم و جبر یزید دا مٹا کے دوستو، ظلم و جبر یزید دا مٹا کے دوستو، شبیر نے جہان کوں حیران کر ݙتا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، واہ شوکت واہ، واہ شوکت واہ۔ شبیر نے جہان کوں حیران کر ݙتا، سب کجھ نبی دے دین توں قربان کر ݙتا۔ ہک دفعہ پڑھو چا میݙے نال، سب کجھ نبی دے دین توں قربان کر ݙتا۔ سب کجھ نبی دے دین توں قربان کر ݙتا۔ سب کجھ نبی دے دین توں قربان کر ݙتا۔ کربلا دی سنڄ نگری کوں معلیٰ بݨایا ہے۔ سبحان اللہ۔ آہا، سبحان اللہ۔ جی میں آہدا کیا پیاں، کربلا دی سنڄ نگری کوں معلیٰ بݨایا ہے۔ جی میں پڑھدا، میں پڑھدا۔ کربلا دی سنڄ نگری کوں معلیٰ بݨایا ہے، خون اپݨا ݙے کے گلستان کر ݙتا، خون اپݨا ݙے کے گلستان کر ݙتا، سب کجھ نبی دے نام توں قربان کر ݙتا۔ سب کجھ نبی دے دین توں قربان کر ݙتا۔ اے شعر جیڑھے ذکر حسین اچ روندے وے، تہاݙی نذر پیا کرینداں۔ اکھیں میݙیاں رو کے غم حسین وچ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اکھیں میݙیاں رو کے غم حسین وچ، بخشش دا سوہݨا اے سامان کر ݙتا، بخشش دا سوہݨا اے سامان کر ݙتا، سب کجھ نبی دے دین توں قربان کر ݙتا۔ سب کجھ نبی دے دین توں قربان کر ݙتا۔ عاشقاں دے، آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ عاشقاں دے جوش کوں ݙیکھو تاں تساں وی، عاشقاں دے جوش کوں ݙیکھو وی تساں وی، منکر کوں انہاں ول پریشان کر ݙتا، منکر کوں انہاں ول پریشان کر ݙتا۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، حیدری، علماء اہل سنت۔ صدقے، صدقے۔ ول جیڑھے ویلے میݙا مرشد حسین کربلا پہنچے۔ ٹھیک ہے کہ کائنا؟ تہاکوں تلوار ݙسائی نی، تہاکوں عمامہ ݙسائی نی، تہاکوں مندری ݙسائی نی، تہاکوں چادر ݙسائی نی، اوندا گھوڑا ݙسائی نی، ول اوندا ونڄݨ ݙسائی نی۔ تہاکوں ساری تقریر یاد تھی ونڄے، میں قبر تک خوش ویساں۔ قبر تک۔ ندیم خان، تیݙا مرشد حسین جیڑھے کربلا پہنچے نا، تساں میݙا استقبال کیتے، او اتھاں ڳئے وے، وݙی گݙی تے نویں گݙی، بندے میکوں ݙیہدے کھڑے ہن، بھئی اے وی پراڈو وچ ٻہہ سڳدے۔ او میں آکھیا، اساں نبی دے میراثی ہیں، اساں نہیں ٻہہ سڳدے۔ عزت آلے ہمیشہ عزت آلے دی عزت کرن۔ انہاں عزت کیتی ہے، میکوں گھن آئن تے اتھاں جیلے آیاں، ݙو کیمرہ مین پہلے فوٹو چھکیندے کھڑے ہن، جیویں میݙی ہووے۔ او اللہ انہاں دے نصیب کیتی، اللہ انہاں کوں نصیب زیادہ ݙیوے۔ تساں میں جیں ٹکے دے مولوی دی قدر کیتی ہے۔ جملہ میݙا عجیب ہے۔ حسین جیلے کربلا ڳئے، 29000 بے غیرت کھڑا ہا۔ کہیں آکھے پتریں مویا آ ڳئے، کہیں آکھے بھرا شہید تھی ڳن آ ڳئے، کئی آہدن لاشاں چا چا کے تھکا ہویا ہے، ایں جنگ کیا کرݨی ہے؟ کہیں آکھے اے الا نہ سڳسی، لیکن انہیں کوں کیا پتہ، ایندے مونڈھے تے چادر نبی دی ہے، ایندے ہتھ وچ تلوار علی دی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ جی، سبحان اللہ۔ ایندے ہتھ وچ تلوار علی دی ہے، ایندے مونڈھے تے چادر نبی دی ہے، ایندے سر تے عمامہ حضرت امیر حمزہ دا ہے، کمر بند امام حسن دا ہے۔ انہیں کوں کیا پتہ، ایندے رڳاں وچ کھیر بتول دا ہے۔ ہائے ہائے، دل وچ خون علی دا ہے۔ اے او ہے جیندے کن وچ اذان آمنہ دے لال ݙتی ہے۔ اے او ہے جیندے واسطے سجدہ لمبا تھیندا ہا۔ انہیں کوں کیا پتہ، میݙے مرشد حسین نے اتھائیں ہک خطبہ ݙتے ترائے لائناں دا۔ او وی میݙا خیال ہے میں پورا پڑھی ونڄاں۔ حسین پہلی آواز ݙتی ہے، فرمایا، میکوں سنڄاݨو میں کون ہاں؟ ہک، ݙو، ترائے، چار، پنج، چھی، ست، ست بندے ہتھ چاتے۔ ہݨ بھاویں چاؤ تے بھاویں نہ چاؤ، میکوں تاں ایہے ست کافی ہن، جیندے وچ ایہو ٻال ہی کافی ہے۔ میں آہدا کیا پیاں، آپ نے پہلا جملہ فرمائے، فرمایا، لوگو، میکوں سنڄاݨو، میݙا نانا رسول ہے، امڑی بتول ہے۔ کیا بات ہے۔ پہلا جملہ، مولانا تیݙی سوہݨی ݙاڑھی مبارک ہے، اللہ نصیب کرے۔ فرمایا، میݙا نانا رسول ہے، بابا بتول ہے۔ آپ نے بھئی خدا بخش ݙوجھا جملہ جیڑھا فرمائے، او اے فرمائے، فرمایا، لوگو، میں جنت دے جواناں دا سردار ہاں۔ ماشاءاللہ، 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 میں جنت دے جواناں دا سردار ہاں۔ آپ نے تریجھا جملہ جیڑھا فرمائے، او کمال ہے۔ فرمایا، سردار وی ہاں تے نالے میݙے ہتھ وچ اگر تساں ہݨ وی ہتھ ݙیو، بھاویں پاݨی بند کیتے وے، بھاویں میݙے پتر کُس ڳئن، میکوں ول وی نانے دے کلمہ گو بڑے پیارے ہن۔ آؤ میݙے ہتھ وچ ہتھ ݙیو، میں تہاکوں ہݨ وی جنت ݙے ݙیساں۔ میں ہݨ وی جنت ݙے ݙیساں۔ انہاں آکھے، ہݨ جنت کیویں ݙیسیں؟ فرمایا، میں حر کوں وی جنت ݙے ݙتی ہے۔ ماشاءاللہ، اتنا سوہݨا سݨݨ پئے ڳئے وے، سبحان اللہ۔ او وی گھنٹہ سوا دے بعد سوہݨا سݨے وے، حق ادا کیتے وے۔ پہلے ہک چنڈ ٻولیندی ہئی، ݙوجھی نہ ٻولیندی، ہݨ ٹھیک ٹھاک تھی ڳئے وے۔ حسین فرمیندے، میں حر کوں وی جنت ݙے ݙتی ہے۔ انہاں منکریں ہک ٻئے کوں ݙیکھ کے آکھے، ݙیکھو، اے حر کوں جنت ݙتی ہے۔ کل حر ساݙے نال ہا، پرسوں ساݙے نال ہا، ترسوں ساݙے نال ہا، 10 سال تھی ڳئن ساݙے نال ہا، ایندے کنے سویرے آئے، اتنا وݙا دعویٰ پیا کریندے، ایں جنت ݙے ݙتی ہے۔ حسین فرمیندے، میݙی ڳالھ تے تہاکوں اعتبار نہ آسی، میں حر کنے پچھ ݙیواں، او کتھاں ہے؟ ہݨ ایندے اتے وی جئیں ہتھ نہیں چاتا، او پچھلے دی تاں اونہی توجہ کائنی، پتہ نہیں او بیچارے میکوں ہی پریشان کرݨ آئے ٻیٹھن۔ اے 10 منٹ تھی ڳئن، اے بھرا میݙا الیندا ٻیٹھے جیڑھا پکھے دے ادھر ٻیٹھے۔ اے چار پنجے تساں بے غوری کیتی ٻیٹھے وے، چارے پنجے۔ ݙیکھ گھنو، تساں چپ نیوے کریندے پئے تے میں ول وی ہتھ ٻدھی ٻیٹھاں، ایݙے کھڑے۔ ایݙے، ایݙے۔ ہاں، ایندے کوئی ہتھ ٻدھے نا۔ اے ہے 7 محرم۔ اے ایویں سمجھ توں حسین دی پھڑی تے آیا ٻیٹھے۔ پھڑی سمجھدا ہی؟ فاتحہ خوانی ݙیوݨ ویندے وے نا۔ ایمان نال ݙسو، اتھاں ایویں پاندے وے؟ اللہ اکبر۔ میٹر پھیر ݙیندے وے بندے دا میٹر، قرآن دی قسم ہے، پتہ نہیں جنت کیویں ویسو۔ آئے ہی وے ڳالھیں، آئے وے ڳالھیں، وے نہ انہاں دی محنت ݙیہدے ٻیٹھے وے، نہ میݙی چٹی ݙاڑھی ݙیہدے ٻیٹھے۔ ایویں تساں فاتحہ خوانی تے ویندے وے۔ ٹکے دا بندہ ہی مر ونڄے نا، ویندے نوں تاں سگریٹ بجھیندن۔ اللہ دی مرضی سائیں۔ اللہ اتھاں اتھاں تہاݙے سک ویندن تے میں اوں حسین دا ناں چاتے جیندے صدقے تساں جنت گھنݨی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ 1 گھنٹہ تھی ڳئے میں ݙیہدا ٻیٹھاں، بس کرو، مہربانی کرو، متاں حسین دی ماں ناراض نہ تھی ونڄے، جݙاں تہاکوں پتہ ہی نہ ہا میݙے پتر دے ذکر اچ کیوں آیا ہے؟ ٻاہوݨے تاں ٻاہو، نہیں تاں میکوں بھڄا چھوڑو، میکوں لوڑ ہی کائنی۔ تہاکوں میں نہیں ݙیندا ٻیٹھا، ندیم خان نہیں ݙیندا ٻیٹھا، تہاکوں شہیدیں دا سلطان ݙیندا ٻیٹھے۔ ساکوں وی جوانیاں آیاں ہن۔ اے بھلا کوئی ڳالھ ہے؟ او وے حسین دا ویکھ۔ پچھلے سال جہلم تقریر پیا کرینا ہم دیناں وچ۔ ہک بابا روندا رہ ڳئے، روندے روندے ٹر ڳئے، درود شریف پڑھدا سم ڳئے۔ ݙوجھی ݙینہوار میکوں فون کیتا ڳیا تے جعفر قریشی آ، کل ساری ݙینہوار تقریر وچ روندا رہ ڳیاں، جلے ستا درود شریف پڑھ کے ستا۔ جسم والی اکھ بند تھئی ہے، دل والی اکھ کھل ڳئی ہے، حسین دیدار کراوݨ آئے۔ ول پتہ نہیں 7 محرم تھیسی نہ تھیسی، ویزے چھوڑ کے آئے ٻیٹھن، لیبراں کوں اتھاں چھوڑ کے اتھاں نبی دا ذکر کراوݨ آئے ٻیٹھن۔ انہیں کوں کیڑھی لوڑ پئی ہے؟ اتھائیں میݙے کنے لائیو سݨ گھنن ہا تقریر، میں کوئی کیا آہدا ٻیٹھاں۔ آؤ سݨو، اگر موڈ ہووے تاں آکھو یا حسین۔ ہتھ چا کے آکھو واہ حسین۔ ول آکھو واہ حسین۔ ہووے مرغابی دریائے سندھ دی تر نہ سڳے، مرغابی نہیں۔ ہووے مچھلی کندور دی، قبلہ خدا دی قسم ہے، ہووے مولانا صاحبہ مچھلی تے کوندر دی سنڄاݨ نہ رکھے، او مچھلی نہیں۔ ہووے ککڑ تے بانگ نہ ݙیوے، ککڑ نہیں۔ ہووے قبلہ حلالی سنی تے حسین دا ذکر سݨے نہ، او سنی نہیں۔ واہ، واہ، لبیک، لبیک، لبیک یا حسین، لبیک، لبیک، لبیک یا حسین، لبیک، لبیک، لبیک یا حسین۔ مہربانی بھائی، مہربانی، مہربانی، اللہ تہاکوں سلامت رکھے۔ اے کون ہے حسین؟ مہربانی سائیں۔ کون حسین؟ کیمرہ مین ریکارڈ کر۔ اڄ میکوں آکھݨ ݙے، میݙا جگر پھٹدے۔ کون ہے حسین؟ لوگ الف انار تے بکری تے پنکھا تے ٹوپی پڑھدن۔ اساں سنی ایں پڑھدے ہیں، الف نال اصغر تے اکبر دا بابا حسین، بے نال بتول دا لال حسین، پے نال پیکر شجاعت حسین، تے نال تابع رسول حسین سید زادہ، ثے نال ثابت قدم حسین، جیم نال جنت دے جواناں دا سردار حسین، حے نال دین دا حسن حسین، تیݙی جوانی ہووے، خے نال خلیفۃ الرسول دا ٻچڑا حسین، دال نال دعوت حق ݙیوݨ والا حسین، ذال نال ذاکر رب حسین، رے نال رحمت للعالمین دا نواسہ حسین، زے نال زینب دا ویر حسین، سین نال ساقی کوثر حسین، شین نال شہید کربلا حسین، صواد نال صاحب کمال حسین، ضواد نال جنت دی ضمانت ݙیوݨ والا حسین، طوئے نال طاہر اطہر حسین، ظوئے نال ظاہر اظہر حسین۔ جیوو، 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 میکوں ایویں چاوو تاں میں اݙاں، میکوں چیسو تاں میں اݙساں، میکوں چھیڑو میں کیا آہدا ٻیٹھاں۔ صواد نال صاحب کمال حسین، صواد نال جنت دی ضمانت ݙیوݨ والا حسین، طوئے نال طاہر اطہر حسین، ظوئے نال ظاہر اظہر حسین، ٻول نہ ٻول، فے نال فاطمہ دا لال حسین۔ ہاں، سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے، سبحان اللہ، سبحان اللہ۔ فے نال فاطمہ دا لال حسین، قاف نال قاری قرآن حسین۔ تساں تریے بڑا سوہݨا ٻیٹھے سݨدے وے، تہاکوں سلوٹ ہے۔ قاف نال قاری قرآن حسین، چھوٹے کاف نال لے کے مثال حسین، میم نال مصطفیٰ دے دین دا وارث حسین، واء نال ولیاں دے سردار دا بیٹا حسین، ہے نال ہدایت یافتہ حسین۔ تیکوں سݨݨ دا ݙا نی آندا، اساں تاں حسین دے میراثی ہیں نا، اساں تاں نعرے لا سڳدے ہیں نا۔ ہے نال ہدایت یافتہ حسین، او یے نال یزیدیت مٹاوݨ والا میݙا مرشد حسین۔ لبیک، لبیک، لبیک یا حسین، لبیک، لبیک، لبیک یا حسین، لبیک، لبیک، لبیک یا حسین۔ لا، لا، لا نعرہ۔ لبیک، لبیک، لبیک یا حسین۔ شاباش۔ لبیک، لبیک، شاباش۔ لبیک یا حسین۔ ہک دفعہ ہتھ بلند کر کے نعرہ حیدری، نعرہ حیدری۔ انہیں آکھے کل ساݙے نال آ، پرسوں ساݙے نال آ، ہݨ تیݙے نال آئے تاں جنتی تھی ڳئے۔ آپ نے فرمایا، حرا میکوں ݙسا، جنت اچ ہئیں کہ کائنا؟ ٻہوں وݙا جملہ پیا پڑھدا ہاں، جنہیں دا ٹھرے، انہیں کوں سلام ہے۔ جی، سلام ہے، سلام ہے۔ قرآن دی قسم ہے، ندیم خان نے جملہ، وسیم خان، سارے بھرا اپݨے موبائلاں وچ پوائے چا، جیڑھے ویلے آکھے نا، حر کوں میں جنت ݙتی۔ حیاتی رکھے۔ میم چاہݨے، عین چاہݨے، لین چاہݨے تے حسین چاہݨے۔ رزق منگݨئی یا مال منگݨئی، خالی جھولی دے وچ لال منگݨئی۔ رزق منگݨئی یا مال منگݨئی، خالی جھولی وچ لال منگݨئی۔ مل سخی دی نعلین چاہݨے، مل سخی دی نعلین چاہݨے، لین چاہݨے تے حسین چاہݨے۔ میݙا خیال ہے اڳلے سال اشتہار چھپن نا، تے بھائی خدا بخش ہوریں اے شعر ضرور لکھݨے، لکھے نے، شعر بڑا وݙا ہے۔ میں کیا آہدا پیاں، حر پیا آہدے، پیر میݙا بے مثال ہے، عزتاں ونڈیندا زہرا دا لال۔ سبحان اللہ۔ کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ۔ پیر میݙا بے مثال ہے، عزتاں ونڈیندا زہرا دا لال۔ عزتاں ونڈیندا زہرا دا لال۔ بدر چاہݨے، حنین چاہݨے، لین چاہݨے تے حسین چاہݨے۔ تساں ندیم کوں نہ ݙیکھو، میݙو ݙیکھو ہتھ چا کے۔ میم چاہݨے، عین چاہݨے، لین چاہݨے تے حسین چاہݨے۔ میم چاہݨے، عین چاہݨے، جی، جی۔ لین چاہݨے، جی۔ تے حسین چاہݨے۔ کہیں آکھے کون آ ڳئے، کہیں آکھے کون آ ڳئے، کہیں آکھے کون آ ڳئے۔ آپ نے فرمایا، میں حسین ابن علی ہاں۔ اگر آکھو تاں تہاکوں جنت ݙے ݙینا، مگر شرط اے ہے میݙے ہتھ وچ ہتھ ݙیو۔ ہائے، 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 ہائے۔ ہتھ وچ ہتھ ݙیو۔ انہاں آکھیا، اساں ہتھ وچ ہتھ تاں نہیں ݙے سڳدے۔ آپ نے فرمایا، جنت وی نہیں وے گھندے؟ انہاں آکھیا، جی جنت وی نہیں سے گھندے۔ فرمایا، ول منگو، کیا منگدے وے؟ ہائے ہائے۔ ول منگو، کیا منگدے وے؟ انہیں آکھے، ساکوں تیݙا سر چاہیدا ہے، یا ہتھ چا ݙے یا سر چا ݙے۔ فرمایا، اے ہتھ ہے، اے میں نانے رسول دے ہتھ وچ ݙتا ہا، اے ہتھ یزید جیسے دے ہتھ وچ نہیں آ سڳدا۔ باقی رہ ڳئی سر دی ڳالھ، تاں آ ونڄو، اساں علی دے پتر ہیں، اساں تاں موت نال ایویں پیار کرینے ہیں جیویں ہک گھوٹ اپݨی کنوار نال پیار کریندے۔ آؤ تساں مقابلہ چا کرو۔ بھائی، انہاں ول مقابلہ کیتا، کہیں ویلے 500 دا لشکر، کہیں ویلے 700 دا لشکر، کہیں ویلے 300 بندہ۔ دیوبند حضرات اگر تساں تشریف فرما ہیوے، تہاݙے مولوی صاحب ہن ہک، مولانا ابوالکلام آزاد صاحب، او لکھی ٻیٹھن کہ حسین نے ترائے ݙیہاڑیں دا پیاسا ہو کے 1700 یزیدیاں کوں فی النار کیتا۔ انہاں دے داد تہاݙی گھٹ ہئی۔ چلو ہک دفعہ میں وت پڑھداں، شاید میں جلدی وچ پڑھ ڳیا۔ جلدی پڑھݨ دی میں معافی منگداں، کیونکہ میݙا مولا علی سئیں فرمیندے، بندہ ٻولی تاں 6 مہینے وچ سکھ گھندے، لیکن پوری زندگی سکھدا رہ ویندے۔ میں لفظ کتھاں کتھاں رکھݨا ہا۔ او شاید میݙی سیٹنگ ٹھیک ہے نا، میں وت پیا آہداں، تساں وت وی جیت ڳئے وے۔ حسین ترائے ݙیہاڑیں دا پیاسا تھی کے ساؤنڈ آلا 1700 تے کجھ بندے فی النار کیتن۔ انہاں ہک ݙوجھے کوں ݙیکھ کے آکھے، غور نال ݙیکھو، اے حسین ہے یا علی ہے؟ بھائی کیا بات ہے تہاݙی، تہاݙی توجہ کوں سلام۔ ہݨ سوہݨا بیٹا سݨنا ہی، تیݙے واسطے دعا کریساں، اڳلے سال توں مدینے ونڄیں، ول مدینے تے میلاد کراویں تے سݙیں میکوں۔ اڄ قسمت وچ پھیر کائنی تے پندھ مدینے دا ڈھیر کائنی۔ میں آپ ونڄاں تاں ونڄ نہیں سڳدا، سوہݨا سݙاوے تاں دیر کائنی۔ بھائی کیا بات۔ ویسے ہک تہاکوں میں آکھاں نوید، اللہ تہاکوں ٻہوں کجھ ݙتے، اتنا خرچہ کریندے وے، ہک آکھو تاں دلیل ݙیواں۔ واہ واہ۔ ݙیواں چا؟ اے میݙی ڳالھ کوئی قرآن و حدیث نہیں وے، تہاکوں اللہ ٻہوں ݙتے۔ تساں ہر سال محفل کریندے وے، تساں اعلان کرو ہر سال اساں مجمع دے وچ ہک بندے کوں عمرہ کرویسوں۔ اللہ تہاکوں 30 ݙتے۔ متاں کوئی عمرہ کرݨ ونڄے تے طواف چا کرے تے تہاݙا ہی کم بݨ ویسی۔ اے سچاہے سہی، ایں ڳالھ کوں سچاہے سہی۔ ول یعنی کہ جی میں ذرا ٹھہرو، انہیں کوں سمجھا ہی ݙیواں نا، میں انہیں کوں عرض وی کر ݙیواں نا۔ جی ماشاءاللہ، ݙیکھو میں ٹھیک ترغیب ݙتی وینا۔ ٹھیک، میں جو انہیں کوں آکھاں 4 وگھے زمین گھنو چا، ڈیرہ غازی خان چ مکان گھنو چا، او وی ٹھیک ہے۔ لیکن ہک چلو گرمیاں دے وچ ہݨ محرم 5، 7 سال گرمیاں وچ آسی، 9 وڄے محفل شروع تھیوے تے 2، 3 وڄے مکے، ہک صندوق ہووے، اوندے وچ ہر ہر بندے دا شناختی کارڈ دی فوٹو کاپی ہووے، کاکا ساݙا چاوے، جیندا نکلے اوکوں مدینے بھیڄے، دعا تھیسی کہ نہ تھیسی؟ ایں تجویز تے توجہ کرائے۔ ٹھیک ہے نا سائیں؟ ہاں، ہو ونڄے تاں ول بھائی عبدالرزاق صاحب کوں ݙسا ݙیوے تے اے تہاݙا اپݨا ہے، پیار ہی تہاݙے نال بڑا کریندے۔ اللہ ایندے واسطے دعا وی کرو، اللہ ایکوں حیاتی والا ٻچڑا عطا فرماوے۔ تے میݙی ڳالھ سݨدے ٻیٹھے وے؟ اے اوباشاں ݙیندے ٻیٹھے وے، تساں کوئی عادل شاہ والی کوچ اچ ٻیٹھے وے تے او موٹر وے تے چڑھ ڳئی ہے، اتوں اے سی چلیا کھڑے۔ ہیں؟ اصل اچ حسین دی محفل ہے، سکون تاں ہوندے نا۔ ہاں، حسین دی۔ تساں تریے اڳاں نہیں وے ٻیٹھے، اے شکایت میکوں رہ ویسی۔ ہݨ تساں اڳاں آندے وے یا میں سیف الدین کھوسے دا رکا جاواں؟ میں نوکر سائیں، توں تاں میݙا بھرا پہلے آئیں۔ میݙے کنے وی پہلے، میں ایݙوں آیاں، توں سائیکل تے لاندا پیا میں، میں کہ چل ہکو آوے کافی ہے میکوں۔ توجہ ہے۔ فرمایا میں حسین ہاں۔ موضوع ترٹیا تاں کائے نہیں، ترٹݨ نہ ݙیوے۔ مہربانی، ترٹے کیویں سائیں؟ اے والا ڳالھ ہے، عاشقیں دا مجمع ہووے، موضوع ترٹے۔ حضرت امام حسین پاک فرمائے، میں ہتھ تاں ݙیندا نہیں، سر ݙیساں۔ انہاں آکھیا، آ ول مقابلہ کر۔ بس ول مقابلہ کیتے۔ آخر کار او سوچݨ تے مجبور تھی ڳن۔ اے ترائے ݙیہاڑیں دا پیاسا وی ہا، لاشاں وی چاتی ودا ہا۔ ہک بندہ نا آہدے، وے جیڑھا کجھ ہی ہووے، آخر علی دا لال تاں ہے نا۔ علی نال جیندا رجوع چنڳا کوئی نہیں، او بندے دا اصلوں لہو چنڳا کوئی نہیں۔ ذکر علی وچ منہ چا وٹاوے، یا بندہ غلط ہے یا پیو چنڳا کوئی۔ اس ویلے حضرت امام حسین پاک دے سامݨے انہاں آکھے، مقابلہ نہ کرو۔ کیا پتی، کیا پتی دا شوروا۔ لجپال حسین نال کون مقابلہ کر سڳدے؟ ایویں کرو، ہک حیلہ کرو۔ انہاں آکھے، کیڑھا؟ انہاں آکھے، ایندے سامݨے اذان چا ݙیو۔ کیا ݙیو؟ اذان چا ݙیو۔ اللہ قبول فرماوے۔ ایندے سامݨے اذان چا ݙیو۔ انہاں آکھے، اذان نال کیا تھیسی؟ انہاں آکھے، اے حسین ہے، ایکوں نماز بڑی پیاری ہے۔ آپ سوچو، ہر سالگرہ تے پتر کوں ہک ادھ تحفہ ݙیندے وے، ہر محرم تے وی بتول دے پتر کوں ہک ادھ تحفہ ݙے ݙتا کرو۔ اے حسین، ایں محرم کنے اساں پنج ٹائم دے نمازی بݨدے پئے ہیں۔ ہر محرم تے، یا حسین، ایں محرم تے توں سچا ہاویں، اڄ دے بعد اساں کوڑ نہ زبان تے الیسوں، سچ ٻولیسوں۔ کوئی ہک ہک تحفہ وی سر ݙے ݙیو نا، تاں زندگی بݨ ویسی۔ میں صدقے تھی ونڄاں۔ حسین لجپال دے سامݨے جیڑھے ویلے آئن، ہݨ بڑا ہمت دا کم ہے، تساں توجہ کریسو تاں میں عرض کر گھنساں ٻچہ۔ ابوالکلام آزاد آہدے، حسین دے جسم تے 313 نیزے دے سوراخ ہن۔ ایویں سمجھا لفظ۔ ہک نکا جیہاں زخم میکوں اتھائیں لڳ پووے نا، سارے پریشان تھی ویسو، میں ٹکے دا بندہ ہاں۔ حسین کوں 313 زخم سوئی دے نہ ہن، گندوئی دے نہ ہن، نیزے دے ہن۔ اور کاکا چٹی ݙاڑھی آلا، ست تلوار دے زخم ہن۔ آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ تلوار دے کتنا زخم ہن؟ ٻولو، ہݨ میݙے نال حصہ پاؤ۔ داد تاں میں گھن گھنساں، میں تونسے ویندا پیاں، ول کوٹ چھٹے آوݨے، ول میں ݙیرے آوݨے، میں داد تاں گھن گھنساں، تساں دعا ہی میکوں ݙیو چا۔ میں کیا آہدا ٻیٹھاں، ست زخم تلوار دے تے نیزے دے زخم۔ شاباش بیٹا۔ انہاں آکھیا، ایندا مقابلہ تلوار نال نہ کرو۔ انہاں آکھیا، کت نال کروں؟ انہاں آکھیا، ایندے سامݨے اذان ݙیو چا۔ اے اللہ دا عاشق ہے، جیلے اذان سݨسی، تلوار چاوݨ بھل ویسی۔ تیݙے ہنجوں دی قسم ہے، حسین دے سامݨے ہک بندہ ریت دے ٹیلے تے چڑھے شوکت، اوں کن وچ انگل پاتی ہے، ایݙو اللہ دا ناں آئے، اݙو حسین دے ہتھ وچوں تلوار چھٹکی ہے۔ جیلے زمین تے تلوار ڈھٹی ہے، غیب وچوں ماء دی آواز آئی ہے، حسین۔ 8 سال دا ہا، ماء انتقال کر ڳئی ہے۔ اڄ 58 سال دا تھیا کھڑے، ماء آواز ݙتی ہے وسیم، مرشد حسین ماء دی آواز ہی نہیں بھلیا۔ اساں جیندے بھل وینے ہیں، وے دھاڑ خدا۔ اساں جیندے پیو ماء کوں بھل وینے ہیں۔ حسین 50 سال بعد ماء دی آواز، کاکا تیݙے ہنجوں دی قسم ہے، نہیں بھلیا۔ آہدا، جی اماں آ ڳئے وے؟ فرمایا، میں آئی نہیں ہاں، میں تیرے نانے نبی نال ٻیٹھی ہاں۔ اماں حکم کر۔ فرمایا، بابے وانگوں تلوار چلئی ہے، اذان تھیندی پئی ہے، ماء وانگوں نماز تاں پڑھ چا۔ اللہ قبول چا کرے۔ حسین پاک آہدے، اماں کیا فرمائے وے؟ فرمایا، پیو وانگوں تلوار چاتی ای، ماء وانگوں نماز پڑھ چا۔ شبیر و شبر دی امی زہرا، نبی دے ویہڑے ہے ڄمی زہرا، تیرے رتبے نوں کون ڄاݨے، فرشتے ہن تیرے کمی زہرا، تیرے بکھ تے فاقے دا صدقہ، میں کھاندا شامی تے دھمی زہرا۔ دھیری دے پردے کڄݨ آئی، جناب زینب دی امی زہرا، خدا نوں سجدے کریندے گزری ہے رات، منگے ہے لمی زہرا۔ خضر دی عرضی قبول کرنا، تیرے پتراں دا کمی زہرا۔ ٻہوں سوہݨا سݨے وے، اتنا لمبی تقریر نہ کوئی کریندے، نہ کوئی سݨدے۔ میں کر ہی چھوڑی ہے، تساں سݨ ہی چھوڑی ہے۔ پنجتن دے ناں تے 5، 7 منٹ میکوں توجہ دی خیرات ݙیو چا، تاں میں کربلا آلا سجدہ تہاکوں سݨاواں چا۔ اے میݙے عزیزاں بڑی حجت نال میکوں آکھے، پچھلے سال تاں علی اصغر دا ذکر ہی تھوڑا کیتا ہا، ایں پھیری اوندے بابے حضرت امام حسین دا ذکر کریں۔ سائیں مالک تہاکوں، مالک تہاݙے شاناں وچ اضافہ۔ تساں ساݙی قدر کریندے وے، اللہ کرے زمانہ تہاݙی قدر کرے۔ قدر کرݨ والے دی قدر ہوندی ہے نا سائیں۔ ہمیشہ خیر ہے، جتھاں پیر ہووے اتھاں خیر ہووے۔ اللہ تہاݙی خیر۔ درود شریف پڑھو بآواز بلند۔ ہک دفعہ ولا درود شریف پڑھو بآواز بلند۔ حسین کوں ماء آہدی اے، میݙا نمازی ٻچڑا، ماء وانگوں تلوار چلئی ای، بابے وانگوں تلوار چلئی ای، ماء وانگوں نماز پڑھ۔ حسین آہدے، اماں، میں تہاݙا حکم منینداں، میں نماز پڑھداں، لیکن میݙی پیاری اماں، میݙی مسافرہ اماں، میں قیام کراں، میکوں ݙکھائے، میں رکوع کراں، میکوں ݙکھائے، لیکن اماں، جݙݨ میں سجدہ کراں، تیکوں نانے رسول دا واسطہ ہے، میکوں نہ ݙیکھیں۔ جیڑھے رو پئے وے، ماواں کائنی وے تاں محرم ہے، ونڄو ماء دی قبراں تے اپݨیاں آپ ہتھاں نال لپایاں کر آؤ۔ متݨ مربع ڄمیا پیا ہووے، صاف کر رہو۔ ماء جیندی ہئی، تہاݙے منہ تے مٹی نہ آوݨ ݙیندی ہئی۔ کم از کم محرم ہے، ونڄو ماء دا منہ ݙیکھو، اوندی قبر دا دیدار کر آؤ، تہاݙے ہنجوں کوں سلام ہے۔ حسین آہدا ہے، اماں، میں قیام کراں، میکوں ݙیکھیں، میں رکوع کراں، میکوں ݙیکھیں۔ اماں، جیڑھے ویلے میں سجدہ کراں، میݙی پیاری اماں، میکوں نہ ݙیکھیں۔ اوے کیوں نہ ݙیکھاں، میݙا جگر گوشہ، میں پتر دا سجدہ کیوں نہ ݙیکھاں؟ حسین آہدے، اماں، میں سجدہ کریساں، میݙی گردن تے لوگ خنجر مریسن، توں میݙا زخم برداشت نہ کر سڳسیں۔ حسین دی ماء آہدی ہے، ٹھیک ہے، میݙا مرشد زین توں زمین تے آئے، قیام کیتے کوئی نیڑے نہیں آیا، رکوع کیتے کوئی نیڑے نہیں آیا۔ جیڑھے ویلے سجدہ کیتے، او ڈیرے آلیو، جیلے سجدہ کیتے، 10 بدبخت موصل دی گورنری دے لالچ اچ نیڑے آئن۔ چٹی ݙاڑھی آلا بھراوا، شالا پتراں دے ݙکھ نہ ݙیکھیں، غیرت مند کوں کیا پتہ، کیا پتہ کہ یزید کیا ہے، غیرت مند تاں ڄاݨدے کہ حسین کیا ہے۔ تساں سوہݨا ٻیٹھے سݨدے وے، جیڑھے ویلے حسین سجدہ کیتے، شوکت، 10 بے غیرت میݙے مرشد کوں مارݨ آئن۔ آپ اندازہ کرو، مریجݨ والا پیاسا ہے، مارݨ والے پاݨی پیتی ودن۔ او مریجݨ والا تھکا ہویا ہے، مریجݨ والا تھکا ہویا ہے، مارݨ والے روٹیاں کھادی ودن۔ حافظ صاحبا، جیڑھے ویلے تیݙے مرشد دے نیڑے آئن، تلوار چا کے مارݨ پئن۔ حسین دا سجدہ ݙٹھے نے، ہتھ کمب ڳئن۔ جیلے ہتھ کمب ڳئن، تلواراں ڈھہہ پئن، ہتھ لولھے تھی ڳئن۔ شمر آہدے، کیوں نی وے مریندے؟ آہدن، کیویں ماروں؟ مارݨ پونے آئے۔ غیب وچوں آواز آندی ہے، نہ مارو، انہاں ترائے نیاݨیاں خیمے وچ ݙیہدیاں ٻیٹھیاں ہن۔ حوصلے نال، او نہ مارو، ایندی 4.25 سال دی دھی ہے، جیڑھی خیمے وچ ݙیہدی کھڑی ہے۔ بھلا دھیریں دے سامݨے پیو مریندن، تساں جو ذبح کریندے پئے وے۔ شمر کمینہ آہدا ہے، ول انج کرو، تساں ہٹو، میں آندا پیاں۔ جیڑھے ویلے شمر کمینہ نیڑے آئے، ایندے ہک ہتھ وچ خنجر ہا، ٻئے ہتھ وچ تلوار ہئی۔ میں کہیں دو نہیں ݙیہدا، میں تیݙو ݙیہدا ٻیٹھاں، سوہݨا ٻیٹھا سݨدیں وے میݙا بخت آلا یارا۔ جیڑھے ویلے حسین دی گردن تے پہلا خنجر چلے، حسین اس ویلے اپݨے قاتل نال مخاطب تھئے، فرمیندے، قاتلا، تیݙے سینے تے برص دا نشان ہے، میں شہید تیݙے ہتھوں تھیوݨے۔ میݙے نانا میکوں فرمایا ہا، میں موت کنے نمی ݙردا، لیکن ہک ڳالھ ہے۔ شمر آہدے، کیڑھی ہے؟ میں اے 25 سال پہلے ٹیپیں دے زمانے ندیم پڑھیا ہا، اڄ میݙا موڈ بݨ ڳئے، میں پڑھاں چا عبدالرزاق چشتی۔ منگ دعا، اللہ پتر ݙیوی ہنے جیہاݨے پتر کوں جھولی پا کے آویں۔ حسین بڑا غریب نواز ہئی۔ حسین اپݨے قاتل کوں آہدے، ہک لحظہ میکوں شہید نہ کر، میں کرنا استقبال۔ اللہ، بڑی اوکھی ڳالھ ہے۔ کتھاں 25 سال تے کتھاں اڄ۔ 1999 وچ پڑھیا ہامی، ہک لحظہ میکوں شہید نہ کر، میں کرنا استقبال۔ میݙا نانا آ ڳیا ہے کربل وچ، گھن دھی زہرا کوں نال۔ ہوندے نازک دل ٻہوں ماواں دے، دنیا تے قائم۔ جی میں پڑھدا، میݙا پتر میں پڑھدا۔ ہوندے نازک دل ٻہوں ماواں دے، دنیا تے قائم مثال۔ میکوں ماں دے ہوندیاں شہید نہ کر، میݙے چھوڑ ݙے سر دے وال۔ میں بھگوڑا نمی، میں حسین ہاں، میݙی ماں دے سامݨے میکوں قتل نہ کر۔ او میں کیویں پڑھاں، ہک لحظہ میکوں شہید نہ کر۔ اللہ تہاݙے ہنجو قبول کرے یار۔ بڑی عجیب محفل ہے، تساں پچھلے سال توں وی ٻہوں سوہݨا ٻیٹھے سݨدے وے۔ میں نوکر ہاں، اللہ میݙے پردیسی ٻالیں دی خیر کرے۔ ہک لحظہ میکوں شہید نہ کر، میں کرنا استقبال۔ میݙا نانا آ ڳیا ہے کربل وچ، گھن دھی زہرا کوں نال۔ ہوندے نازک دل ٻہوں ماواں دے، دنیا تے قائم مثال۔ میکوں ماں دے ہوندے، او میکوں ماں دے ہوندے، او میکوں ماں دے ہوندے شہید نہ کر، میݙے چھوڑ ݙے سر دے وال۔ اوئے ہے دستور جو مشکل وچ آندے خون دے رشتے یاد۔ میں پڑھدا، میݙی مجال ہے۔ آندے ہے دستور جو مشکل وچ آندے خون دے رشتے یاد، تے جیندے جیندے ہوون رشتے دار اوکھے ویلے کردن امداد۔ پایا ہتھ مظلوم دے والاں نوں، وچ نالے شمر جفا دے۔ حسین آہدا اے تیݙی جرات نہیں، جے ہووے ہا میݙا غازی ویر عباس۔ او چنڳے بھرا یاد آندن، تساں چاریں دے اڳوں ہتھ ٻدھے نا، خبردار۔ اتھاں لوگ تہاݙا استقبال نہیں کریندے، تہاݙے درہمیں دا استقبال کریندن۔ بھرا آپت اچ لڑائے نا، او زمیناں رقبے کوں ݙیکھ کے ہک ٻئے نال لڑائے نا۔ لڑسو، وڈھیج ویسو، جڑ کے رہسو، پیو خوش تھیسی، ماں خوش تھی ویسی، بھیݨیں خوش تھی ویسن۔ میݙا بھرا پیا آہدا، میکوں غازی دی ہک لائن سݨا چا۔ پتر تیݙے آکھے حسین پڑھ، میں پڑھی وینا، تیݙا حکم منینا۔ عبدالرزاق جیڑھے ویلے حسین غازی کوں چاوݨ آئے، آپ ایویں ٻانہاں وچ ٻانہاں پاوݨ پئے۔ اس ویلے غازی ٻول پئے، غازی آہدی، میݙی لاش نہ چا، میں اکبر نہیں، عباس نے رو فرمایا، میں ݙیہدا ریہاں، تساں ٹیک کے تلیاں، ہا اکبر اوکھا چایا۔ اکبر نے ٻاہیں وچ ٻاہیں پائیاں، ہا پتر تے ساتھ نبھایا۔ میݙی ہے مجبوری، میݙی ٻانہہ کوئی نہیں، توں تھکا ہیں زہرا۔ جی میں پڑھدا، میں پڑھدا، میݙا ٻچڑا، میݙی ہے مجبوری، میݙی۔ میݙی ٻانہہ کوئی نہیں، توں تھکا ہیں زہرا ڄایا۔ اللہ فرمیندے، وفدیناہ بذبح عظیم، او میݙا خلیلا، تیݙی قربانی عظیم ہے۔ حضرت ابراہیم علیہ السلام منیٰ وچ اکھیں توں پٹی لہائی ہے۔ کیا ݙیہدن، پتر ٻیٹھے تھیا، دنبہ ذبح تھیا پئے۔